ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلار. مەن پەرھات يۇرۇڭقاش بولىمەن. ئالدى بىلەن ھەممىڭىزلارنى يۈرەكتىن سالاملايمەن. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەزىز قېرىنداشلار، سىلەر كۆرۈۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تور تېلېۋىزىيەسى خەلقىمىزنىڭكى ئورتاق ساداسى، قەلب سىردىشى، شۇنداقلا ئورتاق مۈلكى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرىنىڭ ئومۇمىي باياننامىسىغا، خەلقئارالىق قانۇن پىرىنسىپلارغا ۋە ئۆزلىرى تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭكى قانۇنلىرىغا قاتتىق ئەمەل قىلغان ئاساستا تەشۋىقات ئېلىپ بېرىۋاتقان مەركىزىي تەشۋىقات ئورگىنىدىن ئىبارەت. بۇ نۇقتىنى قايتا تەكىتلەپ قويۇشنى زۆرۈر ۋە تاپتىم. ئەزىز قېرىنداشلار، بىز ئېلانمۇ بەرگەنتۇق. ئەسلى بۈگۈن گېرمانىيە ۋاقتى چۈشتىن كېيىن سائەت 4تە، تۈركىيە ۋاقتى سائەت 6دە ئۇيغۇر داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئامېرىكىدىكى ئەڭ يېڭى تەرەققىيات يۈزلىنىشى ھەققىدە سىلەرنى مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىم بىلەن سۆھبەت ئورۇنلاشتۇرغانتۇق. بۇ ھەقتە ئېلانمۇ بەرگەنتۇق. ئەمما بەزى جىددىي سەۋەبلەر تۈپەيلىدىن بۇ سۆھبەتنى بىز كېچىكتۈرۈشكە مەجبۇر بولدۇق ۋە بۈگۈن ئۆمەر قانات ئەپەندىم بىلەن بولغان سۆھبىتىمىز گېرمانىيە ۋاقتى كەچ سائەت 7دە، تۈركىيە ۋاقتى سائەت 9دا باشلىنىدۇ. بۇنىمۇ سىلەرگە ئەسكەرتىپ قوياي ۋە بۇ سەۋەبتىن سىلەردىن ئۆزۈر سورايمىز. ئەزىز قېرىنداشلار، سىلەرگە مەلۇم، مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان، ئۇيغۇر خەلقىگە قارىتا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى، جىنايى قىلمىشلىرىنى يوشۇرۇش ئۈچۈن ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدىن باشلاپ ۋە بۇ يىلنىڭ باشلىرىدىن باشلاپ ئۆزىگە يېقىن بولغان بەزى دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرىنىڭكى، شۇنداقلا ئۆزىگە يېقىن بولغان بەزى دۆلەتلەرنىڭكى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى مۇخبىرلىرىنىڭكى شەرقىي تۈركىستانغا بېرىشىگە رۇخسەت قىلغان ۋە شەرقىي تۈركىستاندا مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ئۆزى ياساپ چىققان بۇ يەردە ساختا ئاتالمىش كەسىپ ئۆگىنىش مەركەزلىرىنى زىيارەت قىلدۇرغان ۋە بۇ مەتبۇئاتلار يېقىنقى مەزگىللەردىن بۇيان بىزنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ، ۋەتەنگە بېرىپ كەلگەندىن كېيىن، بۇ يەردە خىتاينىڭ دۇمبىغا ئۇسسۇل ئويناپ، خىتاينى ئاقلاپ، خىتاينىڭ ئۇ يەردىكى جىنايى قىلمىشلىرىنى ئاقلاپ، ماقالە، خەۋەر ماقالىلار ئېلان قىلىپ كەلدى. يەنى مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ئۆزىگە يېقىن بەزى دۆلەتلەر ئارقىلىق بۇ يەردە ئۆزىنىڭ جىنايى قىلمىشىنى يوشۇرۇشقا ۋە بۇ يەردە غەرب دېموكراتىك دۆلەتلىرىنىڭكى بۇ يەردىكى دوكلاتلىرىنى، شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسىدىكى بۇلارنى يوققا چىقىرىشقا ئۇرۇنۇپ كەلدى. ئەمما خىتاينىڭ بۇ سىياسىي ئالدامچىلىقى، كۆز بويامچىلىقى غەرب دېموكراتىك دۆلەتلىرىدە ھېچبىر زامان بازار تاپقىنى يوق. ھازىرمۇ ھەم ئۇيغۇرلار مەسىلىسى بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا تەسىس قىلىنغان نازى كامپلىرى يەنىلا غەرب مەتبۇئاتلىرىنىڭ قىزىق تېمىسى. شۇنداقلا غەرب دۆلەتلىرىمۇ كەينى-كەينىدىن مەخسۇس بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا تەسىس قىلغان جازا لاگېرلىرى مەسىلىسىنى ھەر زامان مۇھىم كۈن تەرتىپلەرنىڭ بىرى قىلىپ كېلىۋاتىدۇ. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە شۇ ئۇچۇرنى سىلەرگە بېرىپ قوياي. تۈنۈگۈن ناھايىتى بىز ھەممىمىزنى سۆيۈندۈرىدىغان بىر ھادىسە بولدى. يەنى 29-يانۋار كۈنى ئەنگلىيە پارلامېنتىنىڭكى ئاۋام پالاتاسىدا تۇنجى بولۇپ، ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئاۋام پالاتاسىدا تۇنجى قېتىم 2 سائەت مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى مۇزاكىرە قىلىندى ۋە 10غا يېقىن بۇ يەردە پارلامېنت ئەزاسى كەينى-كەينىدىن ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە پىكىر بايان قىلدى ۋە بۇ يەردە ئامېرىكا ھۆكۈمىتىگە بەزى سوئاللارنى قويدى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، نېمە، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭكى مىنىستىرى بۇ يەردە قىلغان سۆزىدە، پارلامېنتتا قىلغان سۆزى تۈنۈگۈن بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مۇساپىرلار مەسىلىسىگە جىددىي كۆڭۈل بۆلىدىغانلىقىنى ۋە ئەنگلىيە ھۆكۈمىتى بولۇش سۈپىتى بىلەن شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ھەققىدە مەخسۇس تەكشۈرۈش ئېلىپ بارىدىغانلىقى ھەققىدە بۇ يەردە ئەنگلىيە پارلامېنتى ئاۋام پالاتاسىدا پارلامېنت ئەزالىرىغا ۋەدە بەردى. ھەممىڭلارنىڭ خەۋىرى بار، ئۆتكەن ھەپتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى مەخسۇس ئەنگلىيەنى زىيارەت قىلغان ۋاقتىدا بىر قىسىم پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشكەن ۋە ئۇلارنى ئۇيغۇرلارنىڭكى نۆۋەتتىكى ئەڭ يېڭى ۋەزىيىتى، شۇنداقلا شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ھەققىدە مەخسۇس دوكلات بىلەن، ئۇچۇر بىلەن تەمىنلىگەن ۋە ئەنگلىيە پارلامېنتىنى، ئەنگلىيە ھۆكۈمىتىنى ئۇيغۇرلار مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشىنى ئىلتىماس قىلغان ئۇلاردىن. بۇنىڭمۇ بىر ئۈنۈمى بولدى. ئۇنىڭدىن باشقا، ئەزىز قېرىنداشلار، يەنى بۈگۈن، يەنى 30-يانۋار، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۆز ئىچىگە ئالغان 40 تەشكىلات، خەلقئارادىكى 40 كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ۋە ئاممىۋى تەشكىلات بىرلەشمە ئىمزا بىلەن بۇ يەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىگە بۇ يەردە مۇراجىئەت ئېلان قىلدى، بايانات ئېلان قىلدى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدىن كېلەر ئاينىڭ ئاخىرىدىن 3-ئاينىڭكى ئاخىرىغىچە ئېلىپ بېرىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشى يىغىنىدا مەخسۇس BDTنىڭكى راپورتمان، يەنى دوكلاتچى خادىملىرىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەتنىڭ مەخسۇس شەرقىي تۈركىستانغا بېرىپ، شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى بىۋاسىتە، يەنى بىۋاسىتە تەكشۈرۈش ھەققىدە قارار ئېلىشنى تەلەپ قىلدى. شۇنداقلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىدىن ياكى ئالىي كومىسسارلىقىدىن مەخسۇس مۇستەبىت خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى بىۋاسىتە نازارەت قىلىدىغان ۋە كونترول قىلىدىغان بىر ئورگان، بىر مېخانىزمنى قۇرۇشنى تەلەپ قىلدى. ۋە دۇنيانىڭكى باشقا ئەللىرىدە، مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، باشقا دۆلەتلەردىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى ناھايىتى مۇھىم تېمىلارنىڭ بىرى بولۇپ تەكىتلىنىپ كېلىۋاتىدۇ. شۇڭا بۈگۈن بىز، ئەلۋەتتە، تۈركىيەمۇ ناھايىتى مۇھىم، بۇرۇندىن تارتىپ، 50-يىللارنىڭ باشلىرىدىن تارتىپ ئۇيغۇر داۋاسىنىڭكى مەركىزى بولۇپ كەلگەن. ھازىر تۈركىيەدىمۇ سايلام يېقىنلىشىپ قالدى، يەرلىك سايلام ۋە ئۇيغۇرلار مەسىلىسىمۇ شۇ سايلام كامپانىيەسىگە ماس ھالدا ئۇيغۇرلار مەسىلىسىمۇ ناھايىتى قىزىق بىر تېما، ناھايىتى جانلانغان بىر باسقۇچقا كىرگەن بىر ۋەزىيەتتە. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر داۋاسىنىڭكى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تۈركىيەدىكى نۆۋەتتىكى يېڭى ۋەزىيىتىدىن سىلەرنى خەۋەردار قىلىش ئۈچۈن بىز ئەنقەرەدە ئىستىقامەت قىلىپ تۇرۇۋاتقان دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىمگە باغلاندۇق، ئەنقەرەدىن، ئىستانبۇلنىڭ پايتەختىدىن. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئەپەندىم. ئاتايىتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. خوش كەلدىڭىز، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خوش، ئەركىن ئەپەندىم، مەنمۇ دەپ ئۆتتۈم. ئەمدى ھازىر، ئەگەر خاتالاشمىغان بولسام، 3-ئاينىڭ ئاخىرى تۈركىيەدە يەرلىك سايلام بار ئەمدى. بۇ ناھايىتى مۇھىم. ھازىر پۈتۈن پارتىيىلەر بۇ ھەقتە ۋىلايەتمۇ ۋىلايەت، شەھەرمۇ شەھەر يۈرۈپ كامپانىيە ئېلىپ بېرىۋاتىدۇ ۋە بۇ كامپانىيەلەر جەريانىدىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى بەزى پارتىيىلەرنىڭكى مۇھىم بىر كامپانىيەسىنىڭكى مۇھىم بىر كۈن تەرتىپى بولۇپ كېلىۋاتىدۇ. ھەم بىر تەرەپ قارايدىغان بولسىڭىز، خىتاي بىلەن تۈركىيە مۇناسىۋەتلىرى ناھايىتى يېقىنلىشىپ كەتكەندەك بىر مەنزىرە بار يەنە بىر تەرەپتىن. يەنە بىر تەرەپتىن قارىسىڭىز، بۇ يەردە نۆۋەتتە تۈركىيەدە ئۇيغۇرلار مەسىلىسىنىڭ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بىر ناھايىتى قاتتىق جانلانغانلىقىنى كۆرۈۋالالايمىز ئەمدى. بۇ پەقەتلا بۇ سايلامغا مۇناسىۋەتلىكمۇ، بۇ يەرلىك سايلامغا ۋە ياكى سايلامدىن كېيىن بۇ ئۇيغۇر مەسىلىسىگە بولغان قىزىقىشتا بىراز تۆۋەنلەش بولامدۇ؟ ھازىر نېمىلەر بولۇۋاتىدۇ تۈركىيەدە زاتەن؟ ئەمدى بۇ، ئەلۋەتتە، بۇ سايلام مۇھىم ئەمدى تۈركىيەدە، پۈتۈن شەھەر، رايون، ھەتتا مەھەللىنىڭ باشلىقلىرىغىچە ھەممىسى سايلاپ چىقىلىدۇ. شۇڭا بۇ سايلامنىڭمۇ تەسىرى بار، ئەمما مۇشۇ لاگېر مەسىلىسى، جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، تۈركىيەدە بۇ ئاخبارات ۋاسىتىلىرى، مەيلى ئاممىۋى تەشكىلاتلار بولسۇن، دەسلەپتە تازا بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلمىدى ئەمدى. شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەدە بۇرۇندىن تارتىپ ئەمدى كۈن تەرتىپكە كېلىۋاتقان بىر مەسىلە بولسىمۇ، خەلق تەرىپىدىن ۋە ئاممىۋى تەشكىلاتلار تەرىپىدىن، بۇ يەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى تەرىپىدىن داۋاملىق ئىزچىل ھالدا بۇ كۈن تەرتىپكە كېلىۋاتقان بىر مەسىلە بولغان بولسىمۇ، ئەمما بۇ لاگېر مەسىلىسىگە كەلگەندە، بەزى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى دېگۈدەك بۇ جەھەتتە خەۋەرلەردە يەر بەرمەسلىكى ۋە باشقا بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن مەسىلە تازا كۈن تەرتىپكە كەلمىگەن. ئەمما ئۆتكەن يىلى مۇشۇ بېلگىيەدە ئېلىپ بېرىلغان چوڭ ئۇ 5000 كىشىلىك نامايىشتىن كېيىن غەرب دۆلەتلىرىدە، غەرب ئەللىرىدە، ئامېرىكىدا كۆپ ئاخبارات ۋاسىتىلىرىدا بۇ ھەقتە خەۋەر چىقىشقا باشلىدى لاگېر توغرىسىدا. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدىكى بەزى ئاخبارات ئورگانلىرىمۇ بۇ ھەقتە خەۋەرلەرنى بېرىشكە باشلىدى. ئۇنىڭدىن كېيىن بەزى ئاممىۋى تەشكىلاتلار، بولۇپمۇ بۇرۇندىن تارتىپ مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان مىللىيەتچى، ئوڭچى، بۇ خىل ئاممىۋى تەشكىلاتلار ۋە بەزى سىياسىي پارتىيەلەر بۇ لاگېر مەسىلىسىنى كەڭ كۆلەمدە كۈن تەرتىپكە ئەكېلىشكە باشلىدى. مەسىلەن، بۇ تۈرك ئوچاقلىرى تەشكىلاتى ئاشۇ لاگېر مەسىلىسى ئوتتۇرىغا چىققاندىن تارتىپ ھازىرغىچە پۈتۈن ۋىلايەتلەردە، 81 ۋىلايەتتە بۇ لاگېرلار ئېتىۋېتىلسۇن دېگەن تېمىدا قول قويۇش پائالىيىتى ئۆتكۈزدى. ھازىرغىچە ئۆتكەندە بىر مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بەرگەن مەلۇماتقا ئاساسلانغاندا، بىر 25 مىڭ ئەتراپىدا بىر ئىمزا يىغىلىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تۈركىيە پارلامېنتىدا ھازىر سىزگىمۇ مەلۇم، بەش ئاممىۋى، بەش سىياسىي پارتىيە بار. شۇنداق. بۇ پارتىيەلەرنىڭ ئىچىدە ئەمدى ھاكىمىيەت بېشىدىكى ئىقتىدار پارتىيىسىدىن باشقا پۈتۈن پارتىيەلەر پارلامېنتتا بۇنى كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى. بۇ ناھايىتى مۇھىم بۇ. ھەر سەيشەنبە كۈنى پۈتۈن سىياسىي پارتىيەلەرنىڭ ھەم خەلقئارا مەسىلىلەر، ھەم دۆلەت ئىچىدىكى بەزى كۈن تەرتىپتىكى مەسىلىلەر توغرىسىدا ھەر سەيشەنبە كۈنىدىكى پارلامېنتتىكى يىغىندا نۇتۇق سۆزلەيدۇ. بۇ يەردە ھەم بۇ ئىيى پارتىيە، ياخشى پارتىيەسىنىڭكى رەئىسى مېرال ئاقشېنەر خانىم ۋە ئۇنىڭ پارلامېنت ئەزالىرى كۆپ قېتىم بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكەلدى. بۇنىڭ بىلەن تۈركىيەدە ھەم ئاممىۋى تەشكىلاتلارنىڭكى كۈن تەرتىپكە كېلىشى بىلەن ھازىر ھەر كۈنى دېگۈدەك تۈركىيەنىڭ بىر رايونىدا ھەم بۇ خىتاينىڭ بۇ بېسىم سىياسىتىنى ئەيىبلاش، تۈركىيە ھۆكۈمىتىنى ئۇيغۇرلارغا ياردەم قىلىشقا چاقىرىش ۋە ئۇيغۇرلارنىڭ بۇ دەردىنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن ھەر خىل پائالىيەتلەر ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. دوكلات بېرىش يىغىنلىرى، ئاخبارات، بايانات ئېلان قىلىش يىغىنلىرى، نامايىشلار دېگەندەك، پۈتۈن تۈركىيەدە بۇ تارىختا مىسلى كۆرۈلمىگەن شەكىلدە ھازىر بۇ پائالىيەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئۆتكەن ھەپتە بىر ھەپتىنىڭ ئىچىدە 10غا يېقىن پائالىيەت بارتتى. يەنى بىر ھەپتىنىڭ ئىچىدە 10غا يېقىن چوڭ-كىچىك بولۇپ پائالىيەتلەر بارتتى. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ دىققىتىمنى تارتقان نەرسە ھازىر ئەمدى مۇشۇ بىر-ئىككى ھەپتىدىن بۇيان ھۆكۈمەتكە يېقىن بولغان بەزى ئاممىۋى تەشكىلاتلار، مەسىلەن، بۇ ئىنسانىي ياردەم ۋەقپى دېدىيىمىز ۋەقىپ، İHH. ئۇنىڭدىن كېيىن ئېيتىم سەن دەيدۇ، تۈركىيە ئېيتىم سەن دەيدۇ، تۈركىيە مائارىپچىلار ئۇيۇشمىسى. بۇلار ھۆكۈمەتكە يېقىن بولغان بەزى ئاممىۋى تەشكىلاتلار. بۇ ھۆكۈمەتنىڭكى رۇخسىتى بولماستىن بۇلار بۇنداق پائالىيەتلەرنى ئۆتكۈزمەيدۇ. بۇ ئاممىۋى تەشكىلاتلارمۇ رىزىدە، ئەرزۇرۇمدا، ئۇنىڭدىن كېيىن قوجائېلى رايونىدا، ئىستانبۇلدا ئارقا-ئارقىدىن بەش-ئالتە پائالىيەتلەرنى ئۆتكۈزدى. ئەمدى خەلقتە بۇ مۇنداق بىر داۋاغا بولغان قىزىقىشتا مىسلى كۆرۈلمىگەن بىر كۈچىيىش بار، يەنى تۈركىيەدە. مەسىلەن، ھۆرمەتلىك دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم، ئۆتكەندە بۇ چەت ئەللەردىكى پۈتۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ناھايىتى ئەپسۇسلاندى بولغان، ھەتتا ئېچىندى بولغان بىر ئىش بولدى، ھادىسە بولدى. چۈنكى تۈركىيە ئەمدى بىز قايسى دۆلەتتە ياشايلى، مەيلى غەربتە ياشايلى، ئامېرىكىدا ياشايلى ۋە ياكى بىز چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇر خەلقى ئۈچۈن، ۋەتەن ئىچىدىكى خەلقىمىز ئۈچۈن مۇشۇنداق. تۈركىيە بىزنىڭكى ھامىيىمىز. ئەمدى تۈركىيە، پۈتۈن تۈركىيە جۇمھۇرىيىتىنى پۈتۈن ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ ئىككىنچى ۋەتىنى دەپ بىلىدۇ. بىر سۆيگۈمىز بار. بۇ ھېچبىر زامان بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭكى تۈركىيە سۆيگۈمىزنى ھېچبىر دۆلەت بۇنى ئورنىنى ئىگىلىيەلمەيدۇ ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، تۈركىيە پارلامېنتىدا ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە بىر قارار لايىھىسى سۇنۇلغان. بۇ قارار لايىھىسىغا بىز بۇرۇندىن تارتىپ ناھايىتى يېقىن دەپ، ئۆزىمىزگە يېقىن دەپ ھېس قىلىپ كەلگەن مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى مېنىڭ بىلىشىمچە تەرەپسىز ئاۋاز بەردى. ئەمما بۇ يەردە ئەپسۇسلاندۇرغان يېرى بۇ ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى، يەنى ئاق پارتىيە بۇنىڭغا رەت ئويى بەردى. شۇنىڭ بىلەن بۇ قارار لايىھىسى، ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدىكى، شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدىكى قارار لايىھىسى پارلامېنتتىن ئۆتمىدى ئەمدى. بۇ زادى قانداق بىر ئەھۋال؟ بۇ، مەسىلەن، بۇ ئاق پارتىيىنىڭكى بۇنىڭغا رەت ئويۇشى، ئاۋاز بېرىشى ۋە مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ، يەنى ئۇيغۇرلار ئۆزىگە ئەڭ يېقىن دەپ قارىغان بىر پارتىيىنىڭكى بۇ نېمىگە، قانۇن تەكلىپ لايىھىسىگە تەرەپسىز قىلىشى، بۇ نېمىنى چۈشەندۈردى ئەمدى؟ ئەمدى بۇ شۇنى چۈشەندۈرىدۇ. تۈركىيەدە بۇ ئىيى پارتىيە دېگەن ياخشى پارتىيە ئەمدى مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىدىن ئايرىلىپ چىققان بىر پارتىيە. سىزگىمۇ مەلۇم، ئوخشاش ئىدىيەنى، ئوخشاش مىللىيەتچىلىك ئىدىيىسىدىكى سىياسىي پارتىيەلەر. ئەمدى بۇ تۈركىيەدە ئۆزلىرىمۇ تەنقىد قىلىدۇ تۈركىيە. تۈركىيەدە بۇ پارتىيە ئىچى دېموكراتىيە تازا كۈچلۈك ئەمەسچۇ بۇ يەردە. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا بولسۇن، ياۋروپا دۆلەتلىرىدە بولسۇن، سىز بىر پارتىيىنىڭكى پارلامېنت ئەزاسى بولسىڭىز، پارتىيىنىڭ رەئىسىدىن رۇخسەت سورىماستىن بەزى تەكلىپلەرنى بېرەلەيسىز، بەزى كۆز قاراشلىرىڭىزنى ئوتتۇرىغا قويالايسىز. ئەمما تۈركىيەدە سىياسىي پارتىيەنىڭ رەئىسى رۇخسەت قىلمىسا، سىز پارلامېنت ئەزاسى بولۇش سۈپىتىڭىز بىلەن بىر شەخسىي ئۆزىڭىزنىڭ نامىدىن ئۆز ئىرادىڭىز بىلەن قولىڭىزنى كۆتۈرۈپ بىر ھېلىقى ئوي، راي بېرەلمەيسىز. مۇنداق بىر مەسىلە بار. بۇ تۈركىيەدىمۇ مۇنازىرە بولغان بىر مەسىلە. مەسىلەن، ئىيى پارتىيە بۇ تەكلىپنى بەردى. بەرگەندىن كېيىن ھۆكۈمەتنىڭ ئەمدى خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتى بار. بۇ 2010دىن تارتىپ داۋاملىشىۋاتىدۇ بۇ سىياسەت. 2010دا خىتاينىڭكى باش مىنىستىرى ۋېن جياباۋ تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا ستراتېگىيەلىك شېرىكلىك توختامنامىسى تۈزگەن تۈركىيە. ئۇنىڭدىن كېيىن 2013تە قازاقىستاننىڭ پايتەختى ئاستانىدا بۇ يېڭى يىپەك يولى ئىش پىلانىنى خىتايلار جاكارلىغاندىن كېيىن، تۈركىيە ئەمدى بۇ يېڭى يىپەك يولى مەسىلىسىدە مۇھىم بىر دۆلەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش بىر سىياسىتى بار. بۇنداق بولغاندىن كېيىن، ھاكىمىيەت بېشىدىكى پارتىيىنىڭ پارلامېنت ئەزالىرى بۇنىڭغا قوللىماسلىقى نورمال ئەمدى. بۇلار ھۆكۈمەتنىڭ كۆزىگە قارايدۇ ئەمدى. رەئىس جۇمھۇرى رەجەپ تايىپ ئەردوغاننىڭ ئاغزىغا قارايدۇ. ئەمما مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى، سىزگە مەلۇم، ئۆتكەندىكى بۇ رەئىس جۇمھۇرى سايلىمىدا ھۆكۈمەت بىلەن شېرىكلىك توختامنامىسى تۈزدى. ئىتتىپاقداش پارتىيە ھازىر. ھەمدە ئاق پارتىيەگە ھەم ئۆتكەندىكى رەئىس جۇمھۇرى سايلىمىدا، ھەم بۇ قېتىمقى سايلامدا ئاشۇ ھۆكۈمەت بىلەن ھەمكارلىشىپ ئوي نېمە قىلماقچى. مەسىلەن، تۈركىيەدە بىر شەھەردە ئەگەر ئاق پارتى نامزات كۆرسەتكەن بولسا، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى نامزات كۆرسەتمەيدۇ. مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭكى سايلىغۇچىلىرى ئۇنىڭغا راي بېرىدىغان گەپ. شۇڭا بۇ نۇقتىئىنەزەردىن ھۆرمەتلىك بۇ مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ رەئىسى دۆلەت باغچىلىنىڭكى رۇخسىتى بولماستىن، تۆۋەندىكى مىللەت ۋەكىللىرىنىڭ بۇنىڭ قوللىشى مۇمكىن ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ رەت قىلىندى. ئەمما بۇ مەيلى تۈركىيەدىكى خەلق ئىچىدە بولسۇن، مەيلى ئۇيغۇرلار ئىچىدە بولسۇن، ھەقىقەتەن ناھايىتى ئەجەبلىنەرلىك بىر ئىش بولدى. ھەم بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى پارتىيەلەر ئىچىدىكى بىر زىددىيەت مەسىلىسى ئەمەس، يەنى پارتىيە ئىچى مەسىلىسى بولماسلىقى لازىم. بۈگۈن ئۇ يەردىكى مەسىلە بىر ئىنسانىي بىر مەسىلىگە ئايلاندى ھازىر. 3 مىليونغا يېقىن ئادەم لاگېردا ئىكەنلىكىنى دەۋاتىمىز. بۇنداق بولغاندىن كېيىن، ھەم ئىيى پارتىيە بىلەن مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى ئوخشاش كۆز قاراشتىكى پارتىيە بولسىمۇ، ئا پارتىيە ياخشى دېگەن نېمىنى، ئا قارشى ئۆكتىچى پارتىيە يامان دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىچكى زىددىيەتكە بۇنىڭمۇ تەسىرى بار. بىرى ھۆكۈمەتنىڭ خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتى، ئىككىنچىسى بۇ پارتىيەلەر ئارىسىدىكى زىددىيەتتىن تۈپەيلى بۇ رەت قىلىندى، ئەمما بۇ بىر ئەجەبلىنەرلىك ئىش بولدى يەنى. ھەقىقەتەن بۇ ھەممىمىزنى ئەپسۇسلاندۇردى. ئەمدى چۈنكى، بولۇپمۇ ئەمدى مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىگە بۇرۇندىن تارتىپ ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسىنىڭ كۆڭلىمىز شۇ مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىگە مايىل. چۈنكى سىياسىتى ھەمدە ئاساسەن بىزگە ناھايىتى ماس، كۆڭلىمىزگە ناھايىتى ئوبدان خۇش كېلىدۇ. ھەم پارتىيىسىنىڭ پروگراممىلىرى ئەسلى تۈرك مىللەتلىرىگە ئىگە، ئۇلارغا ساھىب چىقىش بۇ ئەڭ ئاساسلىق پروگراممىسى. ئىنشاللا كېيىن بۇ ئوڭشىلىپ قالار. ئەمدى بۇ يەردە ھەممىمىزنى ھەيران قالدۇرغان يېرىمۇ شۇ بولدى. ئەمدى بۇ يەردە ھادەپ، يەنى كۈردلەرگە ۋەكىللىك قىلىدىغان پارتىيە، يەنى ھادەپ دېگەن ۋاقتىدا بۇنىڭ ئۇيغۇرچىسى نېمە دەيتتۇق؟ خەلقنىڭ دېموكراتىك پارتىيىسى. خەلقنىڭ دېموكراتىك پارتىيىسىمۇ ئاشۇ ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدىكى قارار لايىھىسىنى قوللاپ ئاۋاز بەردى-دە، ئەمدى قوللاپ ئاۋاز بەردى. ئەمدى بۇنى قانداق چۈشىنىش مۇمكىن، مەسىلەن؟ يا، بۇلارنىڭكى، بۇلارنى قوللايدىغان ئاممىۋى تەشكىلاتلىرى بار، بۇ سىياسىي پارتىيە ئەمدى. بۇنى، باق، بۇنى بىراز ھېلىقى سەمىمىي ئەمەس بۇلارنىڭ قوللىشىچۇ. مەسىلەن، بۇرۇن بۇ پارتىيىنىڭكى ھازىر تۈرمىدە يېتىۋاتقان پارتىيىنىڭ سابىق رەئىسى دېمىرتاش بىزنىڭ رايونغا بارغان، شەرقىي تۈركىستانغا بارغان. بېرىپ، بەزى گەپلەرنى قىلغان، قايتقاندىن كېيىن، خىتاي مۇنداق ئاپتونومىيە بېرەلەپتۇ ئۇيغۇرلارغا، سىز بىزگە، كۈردلەرگە بەرمىدىڭىز دېگەندەك، مۇنداق بىر دارىتمىلاپ بەزى گەپلىرى بولغان. بۇلار ئەمدى، بۇلارمۇ تۈركىيەدە ھېلىقى بۇ پارتىيىمۇ تۈركىيەدە ئەمدى بىراز نېمە پارتىيە ئەمدى، تۈركلەرگە قارشى، ئۆزى ھېلىقى بۇ PKK تېررور تەشكىلاتىنىڭكى بىر ئۇزانتىسى، يەنى ئاشۇنىڭكى، ئاشۇ بىر سىياسىي تارمىقى دەپ تۈركىيەدە قارىلىۋاتقان بىر پارتىيە ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار ئەمدى تۈركلەرگە سىلەر بىزگە، بىزنىڭ ھەققىمىزنى قوغدىمايسىلەر، مەن سېنىڭ قېرىندىشىڭ بولغان ئۇيغۇرلارنىڭ ھەققىنىمۇ مەن قوغدايمەن دەيدىغان ماندا بىر تۈرك خەلقىگە بىر سىگنال بېرىش، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بىر سىگنال بېرىش مەقسىتىدە قىلغان بىر ئىش دەپ قارايمەن مەن. مەسىلەن، ئەركىن ئەپەندىم، ئەمدى بۇ مەن پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتتۈم. مەسىلەن، بۇ يىل كىرگەندىن ياغى تۇنجى قېتىم ئەمدى خىتاي ھۆكۈمىتى ئالتە دۆلەتنىڭكى مۇخبىرىنى-دە ئەمدى قازاقىستان، قىرغىزىستان، پاكىستان، يەردە ئانىڭدىن كېيىن ئافغانىستان بار، مىسىر بار، سرى لانكا بار. ئەمدى بۇ يەردە ھەممىمىزنى ناھايىتى قىزىقتۇرغان يېرى تۈركىيەنىڭمۇ مۇخبىرى بار-دە. تۈركىيەنىڭ ھۆكۈمەتكە بىراز يېقىن ATV قانىلىنىڭكى مۇخبىرى بار. ئەمدى باشقا، مەسىلەن، پاكىستاننىڭكى مۇخبىرلىرى بولسۇن، نېمىلەر بولسۇن، خىتاينى ئاقلاپ زاتەن ماقالە يېزىۋاتىدۇ كەينى-كەينىدىن ئەمدى. ئۇلارنىڭكى نېمىسىنى، شۇ گۇۋاچىلار، شاھىتلار چىرىتىۋاتىدۇ ئۇلارنىڭكى يازغان، خىتاينى ئاقلاپ يازغان، خىتاينىڭ دۇمبىقىغا ئۇسسۇل ئويناپ يازغان ماقالىلىرىنى. ئەمدى بۇ ATVنىڭكى مۇخبىرى، ئەمدى بۇ تۈرك، بىز بىلەن قان قېرىنداشتا ئەمدى. ئۇنىڭكى قايتىپ كەلگەندىن كېيىن پوزىتسىيىسى قانداق بولدى؟ بەزى ئۇچۇرلاردىن كۆرىمىز، بەزى يازغان نەرسىلىرىدە بىز غەربنىڭكى بىر تەرەپلىمىلىك يازمىلىرىغا، دوكلاتلىرىغا ئىشىنىپ كەتمەسلىكىمىز كېرەك دېگەندەك بىر نەرسىلەرنى يازغانلىقى ھەققىدە ئۇچۇرلار بار. ئەمدى ئۇنىڭ پوزىتسىيىسى قانداق بولدى، مەسىلەن؟ شۇ ئۇنىڭ پوزىتسىيىسى بىزنىڭ، مەن كۆرۈشمىدىم، بىزنىڭكى دوستلار كۆرۈشۈپتۇ. بۇ ئۆزىنىڭ بۇنى دېمىگەنلىكىنى، ئۆزىنىڭ بۇ خەۋەرنى بۇنداق دېمىگەنلىكىنى، ئەمما تۈركىيەدە بىر تېلېۋىزىيونغا چىقىپ، ئۇ يەردىكى ھەقىقەتلەرنى، كۆرگەنلىرىنى ئاڭلىتىشنى ئارزۇ قىلىدىغانلىقىنى، تۈركىيەدە بىر قانال بىلەن سۆزلىشىڭلار، مەن سىلەر بىلەن بىرگە تېلېۋىزىيەگە چىقىپ، مەن ئۇ يەردە كۆرگەن ھەقىقەتلەرنى مەن ئاڭلىتىمەن، مەن ئۇنداق گەپنى قىلمىدىم، بۇنى بۇرمىلاپ، بۇ دوغۇ پېرىنچەك دېگەن بۇ كىشىنىڭكى ئاخبارات ئورگانلىرى بۇنى بۇرمىلاپ، مېنى مۇشۇنداق قىلدى، مەن بۇنداق دەپ يازمىغان دەپ ھازىر تېنىۋېلىقلىق ئەمدى بۇ. بىر تېلېۋىزىيون قانالىغا چىقىپ، بىر تېلېۋىزىيەگە چىقىپ، مەن سۆزلەيمەن دەيدۇ. ئەمدى كېيىن قانداق سۆزلەيدۇ ئۇقمايمىز. ئەمدى بۇ 2-ئاينىڭ 15-كۈنى يەنە تۈركىيەدىن بىر قىسىم مۇخبىرلارنى چاقىرىپ، مۇشۇ شەرقىي تۈركىستانغا ئاپىرىشقا تەكلىپ قىلىۋېتىپتۇ ھازىر خىتاي ئەلچىخانىسى. بۇ يۈ خۇڭياڭ دەپ خىتاينىڭ بۇرۇنقى ئەلچىسى كەتتى. ھازىر يېڭى بىر ئەلچى كەلدى تۈركىيەگە. بۇ ئەلچى ھازىر ناھايىتى ئاكتىپ بىر شەكىلدە تۈركىيەدىكى بەزى ئاخبارات ئورگانلىرى بىلەن كۆرۈشۈۋېتىپتىدەك، بىز ئىگىلىگەن مەلۇماتلارغا ئاساسلانغاندا. 15-سىلا، 2-ئاينىڭ 15-كۈنى تۈركىيەدىن بەزى ئاخبارات ئورگانلىرىنى چاقىرىپ، ئاپىرىپ، شۇ يەرنى كۆركىتىمىز دەيدۇ. ئەمدى تۈركىيەدە، تۈركىيەگە قارايدىغان بولساق، ئەمدى تۈركىيەدە ئىمپېرىيەدىن كەلگەن بىر، ئىمپېراتورلۇقتىن كېيىن قۇرۇلغان بىر جۇمھۇرىيەت. بۇ يەردە ھەممە ئادەم تۈركچە گەپ قىلغان بىلەن ھەر خىل مىللەتلەر بار ئەمدى. بەزىسى ھەر خىل مىللەت، ھەر خىل ئىدېئولوگىيەدە كىشىلەر بار ئەمدى. شۇنداق. ئۇنداق بولغاندىن كېيىن تۈركىيەمۇ بۇ ئاجىز نۇقتىلىرىنى بىلىدۇ ئەمدى. شۇڭا ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسىنى ياقلايدىغان ئاشۇنداق ئاخبارات ئورگانلىرىنى، سىياسىي پارتىيەلەرنى ئاپىرىپ، ئەندى يازدۇرۇشى مۇمكىن. بۇنىڭدىن كېيىن ھازىرغىچىمۇ شۇنى قىلىۋاتىدۇ. ئەمما بۇ يەردە ئەمدى تۈرك خەلقى 60-70 يىلنىڭ ياقى ئۇ يەردە بىر زۇلۇمنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى، ئۇ يەرنىڭ بىر بېسىۋېلىنغان بىر تۈرك زېمىنى ئىكەنلىكىنى ئاساسەن بىلىدۇ تۈرك خەلقىچۇ. شۇڭا ئەمدى بۇ خىل ھەرىكەتلەر، بۇلار بەزى ئاز ساندىكى كىشىلەرگە تەسىر كۆرسىتەلىسىمۇ، ئومۇمىي گەۋدىگە ئۇنداق تەسىر كۆرسىتەلمەيدۇ تۈركىيەدە. چۈنكى مەيلى 1952، 54-يىللاردىن تارتىپ مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىن بولسۇن، مۇھەممەد ئىمىن بۇغرا بولسۇن، بۇلار شۇ ۋاقتىدا شۇنداق قىيىن شەرت-شارائىت ئاستىدىمۇ بۇ داۋانى ناھايىتى ياخشى ئاڭلاتقانكەن تۈركىيەدە. كېيىن بۇلار ۋاپات بولغاندىن كېيىن سىلەر چىقتىڭلار، گېزىتلەرنى چىقاردىڭلار، ئۇنىڭدىن كېيىن سىلەر ياۋروپاغا كەتتىڭلار. بۇ يەردىكى بەزى تەشكىلاتلار ئاڭلىتىشقا داۋام قىلدى. ھەم بىز تۈركىيەنىڭ ھەر قايسى جايلىرىدا ئاڭلىتىۋاتىمىز. شۇڭا ئومۇمىي خەلقنىڭ كاللىسىدا بۇ يەردە خىتاي مۇشۇ يەردىكى تۈركىي خەلقلەرنى، ئۇيغۇر، قازاق، قىرغىز، مۇشۇلارنى يوق قىلىش سىياسىتى بار. بۇ يەر بېسىۋېلىنغان زېمىن، بۇ يەر تۈركلەرنىڭكى. يەنى تۈرك دېگەن ۋاقتىدا تۈركنىڭ ئىككى مەنىسى بار تۈركىيەدە. بىرى ئومۇمىي تۈرك دېگەن ۋاقتىمىزدا قازاق، قىرغىز، شۇ 40قا يېقىن تۈركىي مىللەتنى ئۆز ئىچىگە ئالغان بۇ گەۋدىنى تۈرك دەيدۇ تۈركلەر. يەنە بىر تۈرك دېگەن ۋاقتىمىزدا ماۋۇ تۈركىيەدىكى تۈركلەرنى تۈرك دەيمىز، ئىككى مەنادا ئىشلىتىلىدۇ. شۇڭا ئۇ يەرنىڭ تۈرك زېمىنى ئىكەنلىكىنى، خىتاينىڭ بېسىۋالغان ئىكەنلىكىنى بىلىدۇ. شۇڭا بۇ خىل تەشۋىقاتلار قىسمەن تەسىر كۆرسەتسىمۇ، ئومۇمىي جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، ئۇنداق كۆپ تەسىرى بولمايدۇ. مەن شۇنى سورىماقچىدىم، بايا دوغۇ پېرىنچەكنى تىلغا ئېلىپ قالدىڭىز، ھەمدە دۆلەت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ تۈركىيەدىكى ئادۋوكاتى زۇۋانى كانىيى دەيلى، ۋاكالەتچىسىمۇ دەيلى، توختىماي ئاشۇ تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان سىياسىي پائالىيەتچىلىرىمىزگە ھۇجۇم قىلىۋاتىدۇ، ئۇ يەردە ئېلىپ بېرىلىۋاتقان ھەرىكىتىمىز قىلىۋاتىدۇ. ھەتتا پۈتۈن غەرب دۇنياسى ب د ت دىن تارتىپ ھەممىنى يالغانغا چىقىرىۋاتىدۇ ئەمدى. خىتايلار بىر زامان نېمىگە ئۇيغۇرلارغا زۇلۇم سالمىدى، بۇلار يالغان ئويدۇرۇپ چىقتى دەپ. ھازىر قارايدىغان بولساق، بۇ ئاتالمىش ۋەتەن پارتىيىسىنىڭكى بۇ ئايدىنلىق گېزىتى دەيمىز، باشقا ئاخبارات ۋاسىتىلىرى قارايمىز، بىز ھەر كۈنى دېگۈدەك مۇشۇنداق ئۇيغۇرلارنى قارىلىغان نېمىلەر چىقىۋاتىدۇ. ھەتتا بۇ پارتىيىنىڭكى رەئىسى، ھەتتا بىر مۇئاۋىن رەئىسىمۇ يېقىندا سايلام كامپانىيىسىدە باشقا پارتىيىلەرگە بۇ شۇ سايلام مەزگىلىدە بۇ ئۇيغۇر نېمىسىگە ئارىلاشماسلىق، ئۇنى قوللىماسلىق ھەققىدە مۇراجىئەتمۇ قىلدى. ئەمدى مەن شۇنى سورىماقچىمەن، بۇ ئەلۋەتتە بۇ قايسى دەرىجىدە تەسىر قىلدى، نېمە، تۈركىيە خەلقىنىڭكى، يەرلىك خەلقىنىڭكى بۇ نېمىسىنى، ئۇيغۇرلارغا بولغان پوزىتسىيىسى دېگەندە سىز ياخشى بىر جاۋاب بەردىڭىز. بۇ پارتىيىنىڭكى پوزىتسىيىسى ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇ دەرىجىدە نېمە بولىدۇ، قاتتىق بولىدۇ؟ ئەمدى پۈتۈن ب د ت نى يالغانغا چىقىرىۋاتىدۇ، پۈتۈن غەرب دېموكراتىك دۆلەتلىرىنى يالغانغا چىقىرىۋاتىدۇ. ھەتتا تۈركىيەنىڭ ئۆزىدىكى ئۇيغۇرلارنى قوللىغانلارنىمۇ يالغانغا چىقىرىۋاتىدۇ ئەمدى بۇ. ئۇ ھېلىقى ئاشۇ تېلېۋىزىيەدە 1 سائەتتەك سۆزلىدى ئۇيغۇرلار توغرىسىدا. مەن ھەممىسىنى ئاڭلىدىم باشتىن ئاخىر. دېگەن گېپى، ئاشۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى بىزنىڭ ھەققىمىزدە دەۋاتقان گەپنى يادلاپ دېگەندەك دەگلىك ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ دوغۇ پېرىنچەكنى تۈركىيەدە ھەممە ئادەم بىلىدۇ. بۇ سىياسىي پارتىيە سايلاملارغا كىرىدۇ. ئەمما سايلامدىمۇ ئالغان ئويى ناھايىتى ئاز ئەمدى. شۇڭا بۇ بىر ئىدېئولوگىيەلىك بىر سىياسىي پارتىيە بولغاچقا، بۇلار ئىدېئولوگىيە جەھەتتىن ئەمدى خىتايدا كوممۇنىزم ئىسمى قويۇلمىغان بىر تۈزۈم ئەمدى خىتايدىكى فاشىست بىر تۈزۈم ئەمدى. كوممۇنىزم بىلەنمۇ ئالاقىسى يوق مەنچە. ھازىر خىتايدا ئېلىپ بېرىلىۋاتقان سىياسەتنىڭ بىر فاشىستىك بىر كوممۇنىست رېژىمى. بۇلار ئەمدى ئىدېئولوگىيەلىك جەھەتتىن قارايدۇ، بىرى مەنپەئەت بارچۇ بۇ يەردە. بۇلار بۇرۇندىن تارتىپ ئاشۇ خىتايلاردىن قوللاپ كېلىۋاتقان، مەسىلەن، ئىككى رادىيو بار. بۇ رادىيودا 1 سائەتتىن ئۇيغۇرچە ئاڭلىتىش بېرىدۇ. مۇشۇ دوغۇ پېرىنچەكنىڭ ئادەملىرىنىڭكى رادىيوسى. بۇ پروگراممىلارنى ئۈرۈمچىدە ئاتالمىش شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىدىن 1 سائەتلىك پروگراممىنى ياساپ بۇلارغا ئېۋەتىدۇ تور ئارقىلىق. بۇلار بۇ يەردە بۇنى ئاڭلىتىدۇ تۈركىيەدە. شۇنداق ياخشى، كۈندە 1 سائەت ئاڭلىتىدۇ. ئەمدى ئاشۇ ۋەتەن گۈللۈك، گۈلىستانلىق بىزنىڭ يۇرتنى ئەمدى ئاينىدا مىللەتلەر ئىتتىپاقلىقى، خىتاينىڭ تەشۋىقاتىنى ئەمدى تۈركىيەدە ئوخشاش بىلمىگەن ئادەم ئەمدى ئۇنى رادىيودا ئاڭلاپ، بۇ نېمە دېگەن ياخشى، بۇ دوغۇ پېرىنچەك دېگەن ئۇيغۇرلار ئۈچۈن ئىشلەۋېتىپتۇ دەپ ئويلاپ قالىدۇ بىلمىگەن ئادەم. ئەمما ئا يەردىكى نېمىنىڭ تەسىرى، خىتاي بىر تەرەپتىن تىلىمىزنى، دىنىمىزنى مەنئى قىلغانلىق. بۈگۈن ئانا تىلدا مائارىپ يوق. ئەمما بۇ يەردە قويۇپ، بۇ ئۇيغۇرچە ئاڭلىتىش بەرگەندىكىن، بۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى، بۇ تۈركىيەدىكى مۇتەخەسسىسلەرنىڭ دېگەنلىرى يالغانكەن ئۇيغۇرلارنىڭ. بۇلار تىلىمىزنى مەنئى قىلدى دەيدۇ، مانا ئاڭلىتىش بېرىدىكەنغۇ دەپ، خىتاي مۇشۇ پارتىيەنىڭ قولى بىلەن ئۆزىنىڭكى تەشۋىقاتىنى مۇشۇلار ئارقىلىق قىلدۇرۇۋاتىدۇ. ئەمدى بۇنى جىق تۈرك خەلقى بىلىدۇ بۇ دوغۇ پېرىنچەكنىچۇ. بۇنىڭ بۇرۇن باشقا بىر كۆز قاراشتا، ھازىر باشقا بىر كۆز قاراشتا تۈرك خەلقى ياخشى كۆرىدىغان بەزى ئۇقۇملارنى، بەزى ئاتالغۇلارنى ئىشلىتىش ئارقىلىق تۈركلەرنىڭكى ھېسسىياتىغا، ھېسداشلىقىغا ئېرىشىشكە تىرىشىۋاتقان بىر سىياسىي پارتىيە. ئەمما مەن ئۇنىڭ سەمىمىيلىكىگە ئىشەنمەيمەن. مەن كۆپ قېتىم كۆرۈشكەن، ئۆزى بىلەن سۆھبەتمۇ ئېلىپ بارغان دوۋ پېرىنچەكنىڭ. بارسىڭىز دېگەن، ئۇيغۇرلارنى قۇچاقلاپ سۆيۈپ، قېرىندىشىم، سىلەر دېگەننىڭ دۇنيانىڭ ئەڭ پارلاق مەدەنىيىتىنى ياراتقان مىللەت، مەن ئۆمرۈمنى ئۇيغۇرنى تەتقىق قىلىشقا بېرىمەن، دەيدۇ. شۇنداق گەپلىرىنى ئاڭلىغان مەن كۆرۈشكەن ۋاقتىدا دېگەن. ئەمما ئا يەردە دېگەن گېپى ئەمدى پۈتۈن ئۇيغۇرلارنى مۇشۇ ئامېرىكىنىڭكى ئويۇنى بۇ. بۇ ما تۈرك خەلقىنىڭكى ھېلىقى نېمىنى ياقتۇرىدىغانلىقىنى بىلىدىچۇ. ئەمدى ما تۈركىيەدە ئامېرىكىنى ياخشى كۆرەمسە دېسە، 90%دىن ئارتۇق ئادەم ئامېرىكىنى ياخشى كۆرمەيمەن دەيدۇ. ئەمما تۈركىيە 100 يىلنىڭ ياقى ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلىتى ئەمدى. ئەڭ يېقىن دوستى، ئۇرۇشۇپ تۇرغان بىلەن تىجارەتنىڭ كۆپى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن. ئوتتۇرا شەرقتە ئىتتىپاقداش دۆلەت. ئەمما خەلقنىڭ ئىچىدە ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرقتىكى ئۇ قوشنا دۆلەتلەردىكى بەزى سىياسەتلىرى ما خەلقنىڭ نارازىلىقىغا ئۇچرىغان بولغاچقا، ئۇ تۈركىيەدە نازۇك بىر مەسىلە. شۇڭا بىزنىڭ مەسىلىنىمۇ ئامېرىكىغا باغلاپ تۇرۇپ، تۈرك خەلقىگە ماندا دېگەن ۋاقتىدا خىتاي نىيىتىنى ئەمەلگە ئاشۇرالايدۇ. شۇڭا بۇ خىتاي ئاشۇ دېگەن گەپلىرىگە قارىسام، ئاشۇ كوممۇنىست پارتىيىنىڭ گېزىتلىرىدە بىز ئارقىلىق يازغان گەپنى ئوخشاش يادىلاپ دەۋاتىدۇ. يەنى بۇلار بۆلگۈنچى، ئىشتە ئۈچ خىل كۈچ، ئاشۇ ھەممىنى ئىشلىتىدۇ، ئاشۇ ئاتالغۇلارنىڭ ھەممىسىنى دوۋ پېرىنچەك. شۇڭا بۇ پارتىيىنىڭ ئالغان ئويى تايىنلىق تۈركىيەدە. بۇ پارتىيىنىڭ ئىدېئولوگىيەلىك بىر پارتىيە ئىكەنلىكىنى كۆپ ئادەم بىلىدۇ. شۇڭا بۇنىڭ بەك تەسىرى بولمايدۇ. شۇڭا مەن شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلارنىڭ بۇنى بەك جىددىيگە ئېلىپ، بۇ ئادەمنىڭ گەپلىرىگە جاۋاب بېرىپ، بۇنداق قىلماسلىق كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى بۇنداق قىلىشقا تېگىشلىك ئەمەس. يەنى ئۇنچىۋالا بۇنداق كۈچى يوق. ئۇ تېلېۋىزىيوننى كۆرگەن ئادەممۇ تايىنلىق مەنچە تۈركىيەدە. ئەمدى بۇ بىز ئۇيغۇر داۋاسى، بىزنىڭكى بىر مۇستەقىللىق داۋايىمىز. قولدىن كەتكەن خىتايلار تەرىپىدىن زېمىن، چوڭ بىر زېمىننىڭكى داۋاسى ئەمدى. 30 مىليون خەلقنىڭ. ئۇنداق بولغاندىكەن، بىزنىڭكى بۇ غايىسى، مەقسىتىمىز پايدىلىنىشقا تېگىشلىك دۆلەتلەردىن، ھەممىسىدىن پايدىلىنىشىمىز كېرەك. بۇمۇ بىر ھەيران قالغۇدەك نەرسە ئەمەس. ئامېرىكىنىڭ بىزنى قوللىغىنىنى ۋە ياكى بەزى غەرب دۆلەتلىرىنىڭ بىزنى قوللىغىنىنى، بىزگە ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بەرگىنىنى، بۇنى قانداقتۇ ھەممىمىزنى، شۇ ھازىر شۇ تەتۈر تەشۋىقات بارغۇ، خىتاينىڭكى، بۇنىڭغا بەزى ئۇيغۇرلارمۇ ئىشىنىپ قېلىۋاتىدۇ تېخى. ۋاي خىتاينىڭكى نېمىسى، نېمە، ئامېرىكىنىڭكى كۇكلىسى، پىيانچۇكى، ھەتتا جاسۇسى، CIAنىڭكى دېگەنگە ئوخشاشتا ئەمدى. بۇ ناھايىتى كۈلكىلىك بىر ئەھۋال دەيمىز. چۈنكى بۇ مۇستافا كامال ئاتاتۈرك ئەينى ۋاقتىدا جۇمھۇرىيەتنى قۇرغان ۋاقتىدا كوممۇنىست سوۋېت ئىتتىپاقىدىنمۇ پايدىلانغان، ياردەم ئالغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇڭا بۇ ئەمدى بۇ مەسىلە كەلگەندە، بولۇپمۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇنداق ھاۋالارغا ئالدىراپ ئىشىنىپ كەتمەسلىك كېرەك، بۇنداق تەتۈر قويۇننىڭ كەينىگە كىرمەسلىك كېرەك. باشقىلار ئىشەنسە مەيلى، ئەمما ئۆزىمىز ئۇيغۇرلار ئىشەنسەك، ئۇ ۋاقتىدا بىراز خەۋپلىك بولىدۇ. بۇ ۋاقىتتا داۋادا چوڭ بۆلۈنۈش بولىدۇ. شۇنداق دەيمەن. بۇنىچۇ، پەرھات ئەپەندى، بۇنى بىز ئاچچىقلانماي، سەۋرچانلىق بىلەن تۈرك خەلقىگە، تۈرك ئاممىسىغا بۇنى توغرا ئاڭلىتىشىمىز لازىم. شىمدى غەرب ئەللىرىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭكى بۇلارنىڭ قىممەت قارىشى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى. بۇ پەقەتلا ئۇيغۇرلارغا ئەمەس، ھەر يىلى ئامېرىكا ئېلان قىلغان ئىنسان ھەقلىرى دوكلاتىدا، بۇنىڭدا تۈركىيەمۇ بار، تۈركمەنىستان بار، ئۆزبېكىستان، پۈتۈن دۇنيادىكى 200گە يېقىن دۆلەتنى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە جەھەتتىن باھالايدۇ. باھالاپ، ئۇنى ھەر يىلى ئېلان قىلىدۇ. بۇنى ئەمدى بىز پەقەتلا ئۇيغۇرلارغا ئۈچۈنلا قىلىۋاتقاندەك، ئۇيغۇرلار ئامېرىكىنىڭ بۇ ئىنسان ھەقلىرى دوكلاتىنىڭ ئىچىدە بىزگە يا بىر بەت يەر بار، يا بىر يېرىم بەتلىك بىر يەر بار. يەنى ھېلىقى تۈركىيەدە خەقنىڭ كاللىسىدا خۇددى بۇ ئامېرىكا ئېلان قىلىۋاتقان ئىنسان ھەقلىرى دوكلاتىنىڭ ھەممىسىنى ئۇيغۇرلار ئۈچۈن ئېلان قىلىۋاتقاندەك، پۈتۈن ئامېرىكا ئۇيغۇرلارغا ياردەم قىلىۋاتقاندەك، ئامېرىكا دۆلىتى ماندا بىر ھاۋا، نېمە يارىتىۋاتىدۇچۇ. بۇ ئامېرىكىنىڭ، غەرب ئەللىرىنىڭ بۇ قىممەت قارىشى، يەنى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى. بۇنى يېيىش ئۈچۈن قايسى مىللەت بولسا بولسۇن، بۇنى خىتايدا بولامدۇ، ئافرىقىدا بولامدۇ، بۇنىڭغا كۆڭۈل بۆلىدۇ دۇنيا. بۇنى بۇ شەكىلدە تۈرك خەلقىگە توغرا ئاڭلاتقان تەقدىردە، تۈرك خەلقىنىڭ كۆپى بۇنىڭغا، بىزنىڭ گېپىمىزگە ئىشىنىدۇ. كۆپى دەيدۇ، ئەگەر ئامېرىكا سىزنىڭ مەسىلىگە كۆڭۈل بۆلۈۋاتقان بولسا، بۇ ياخشى ئىش. ئەگەر گېرمانىيە ئىنسان ھەقلىرى جەھەتتىن سىزنىڭ مەسىلىلەرگە بۇنداق كۆڭۈل بۆلۈۋاتقان بولسا، بۇ ناھايىتى ياخشى. تۈركلەرنىڭ كۆپى ئوبدان چۈشەندۈرسەڭلار، بۇنى قوللايدۇ. سىلەر ياخشى پايدىلىنىشىڭلار لازىم. بىز بۇ داۋامىزدا ئۇيغۇرلارمۇ شۇنى بىلىشى لازىم. ھېلىقى بىزنى ھېچقانداق بىر دۆلەت يالغۇز بېرىپ بىزنى ئازاد قىلىپ قويىدىغان ئىش يوق. بۇ پۈتۈن دۇنيادا بىز ئەركىنلىكىمىز ئۈچۈن، شۇ يەردىكى خەلقىمىزنىڭكى ئەركىن ياشىشى ئۈچۈن ئىشلىتىشقا تېگىشلىك پۈتۈن ئەسۋابلارنى ئىشلىتىشىمىز لازىم. يەنى بۇ بىر ۋاسىتە، يەنى بۇ مەقسەت ئەمەس، يەنى. شۇنداق. ئۇنىڭ ئۈچۈن بۇ خىل ۋاسىتىلاردىن ياخشى پايدىلانغان تەقدىردە، ئا يەردىكى سىياسەتنى ئۆزگەرتكىلى بولىدۇ. ئۇ يەردىكى سىياسەت ئۆزگەرسە، تىلىمىز، دىنىمىزنى قوغداپ قالالىساق، ئۇنىڭدىن كېيىن مۇستەقىللىقتا ئۈمىد بار دېگەن گەپ. شۇڭا بۇلارنى بىز ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتلەردە ھەم خەلقىمىزگە، ھەم شۇ دۆلەتتىكى خەلقلەرگە ناھايىتى سەۋرچانلىق بىلەن توغرا، ياخشى ئاڭلاتساق، مەنچە، چۈشەندۈرەلەيمىز. ئەلۋەتتە، بۇ كۆپىنچە بەزى قېرىنداشلىرىمىز بۇ غايە بىلەن ۋاسىتىنى، كەلگۈسى نىشان بىلەن بۇ ۋاسىتىنى، تاكتىكىنى ھەر زامان ئارىلاشتۇرۇۋېتىپ قالدى-دە ئەمدى. ئارىلاشتۇرۇۋېتىپ قالدى. بۇ خەلقئارا سىياسەت، سىز دېدىڭىز ئەمدى، بۇ ئامېرىكىنىڭلا ئەمەس، پۈتۈن بۇ غەرب دۇنياسىنىڭكى بىردىنبىر ئاساسىي قىممەت قارىشى دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق ئەمدى. ھە. سۇغا كىرسەڭ بېلىڭچە، ئەلگە كىرسەڭ ئېلىڭچە دەيدىغان بىر گەپ بار. ئەمدى ئۇ، بىز شۇ دۇنيا ۋەزىيىتىگە ماسلىشىشىمىز كېرەك. ئەمدى مەسىلەن، نېمىدىكى، ئامېرىكىدىكى دوكتور مەمتىمىن ئەپەندىم ھېلىقى راي سىناش نېمىسى ئەپ بارغان ۋاقتىدا، ئىككىنچى قېتىملىق، ئاخىرقى قېتىملىق راي سىناشتا بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى قايسى دۆلەتكە تايانغان ۋاقتىدا ئۇيغۇرلار مەسىلىسىنى ئەڭ ھەل قىلغىلى بولىدۇ دېگەن ۋاقتىدا ئامېرىكا دېگەن ھەمدە شۇ تېخى ئاۋاز بەرگەنلەرنىڭ كۆپىنچىسى تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزدە ھەمدە بىرىنچى ئورۇندا تۇرغان ئامېرىكا دەپ. ئاغزىمىزدا تىللايمىز، ئەمما ئىچىمىزدىن، يەنى ئىشىنىمىزدە بۇ ئامېرىكىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشتا ناھايىتى مۇھىم رول ئوينايدىغانلىقىنى ھەمدە. شۇڭا بۇ يەردە كۆڭلىمىزدە ئويلىغىنىمىز بىلەن نېمە ھەرىكىتىمىز نېمە بولۇشى كېرەك؟ شۇڭا بۇنداق تەتۈر قويۇن چىقىپ، ۋاي ئامېرىكىچە، پالانچى، پۇستانچى دەپ ئەيىبلىگەن ۋاقتىدا، بىز ئومۇمىي داۋانىڭ ئومۇمىي مەنپەئەتىنى تۇتۇشىمىز كېرەك. بىز ھەرگىز ۋاسىتە بىلەن غايىنى ئاستى-ئۈستۈن قىلىپ ئارىلاشتۇرۇپ، بىز قوللىنىۋاتقان بەزى ۋاسىتىلارنى بۇ مۇنىڭ غايىسى دەپ يوغان قالپاقتىن بىرنى كىيگۈزۈپ قويۇشتىن بىراز ساقلىنىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. مەسىلەن، سىز دېگەندەك بىز ھازىر ياۋروپادىكى تۈرك تەشكىلاتلىرى بىلەن بۇ ھەقتە كۆپ كۆرۈشىمىز ۋە ئۇلارغا چۈشەندۈردۇق، ئۇلار ھەم چۈشىنىش ھاسىل قىلدى. بۇ ناھايىتى توغرا، سىلەرنىڭكى تۇتقان يولۇڭلار. ھەر قانداق نېمىدىن پايدىلىنىشىڭلار كېرەك. پايدىلىنىشىڭلار كېرەك، ئەمما ئۆزۈڭلارگە پۇختا بولۇشۇڭلار كېرەك، پايدىلىنىشىڭلار كېرەك. سىلەر ئۆز كۈچۈڭلارگە تايىنىپ تۇرۇپ، بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتىدە، بۈگۈنكى دۇنيا كونجۇنكتۇرىدا پەقەتلا كلاسسىك ئۇسۇلدىكى كۈرەش ئۇسۇلى ئارقىلىقلا بۇ ئۆزۈڭلارنىڭ تەقدىر مەسىلىسىنى ھەل قىلالمايسىلەر. بۇ يەردە بۈگۈنكى دۇنيا كونجۇنكتۇرىدا خەلقئارا جامائەتچىلىكنىڭكى، سۇپەر كۈچلەرنىڭكى ياردىمىگە تايىنىدىغان گەپ. مەجبۇر بىز ئەمدى. شۇڭا بۇ نۇقتىنى مەن بۇ يەردە ئەسكەرتىپ قويغىنىمىز، بۇرۇن تۈركىيەدە ماندا تەشۋىق قىلغان بىلەن، بۇرۇن بۇ سابىق دۆلەت رەئىسى ئابدۇللا گۈل دۆلەت رەئىسى ۋاقتىدا ۋاشىنگتونغا، ئامېرىكىغا زىيارەتكە بارغان ۋاقتىدا بىزنىڭ ئۆمەر قانات بىلەن نۇرى تۈركەل كۆرۈشكىلى بېرىپ، سالام بەرگەن ۋاقتىدا بىز ئىشتە شەرقىي تۈركىستان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ يەردىكى مەسئۇللىرى بۇ دېگەن ۋاقتىدا ناھايىتى ياخشى، مۇشۇ يەردە پائالىيەت قىلىڭلار دەپ شۇنداق دەپتىكەن. يەنى تۈركلەرمۇ بۇنى چۈشىنىگلىك، يەنى چۈشىنىدۇ. يەنى سىز چوڭ دۆلەتلەردىن، كۈچلۈك دۆلەتلەردىن پايدىلىنىشنى بىلىشىمىز لازىم. قانداق پايدىلىنىش كېرەك؟ يەنى بۇ، يەنى بىر، ھېلىقى بىزدە ھېلىقى بىر دۆلەتلا بىزنى ئازاد قىلىپ بېرىدۇ دەپ ماندا تۇرۇۋالماسلىق لازىم. چۈنكى بىزدە ماندا ئىدىيەمۇ بار. چاتاق تەرىپى بىزنىڭ بەزى ئۇيغۇرلاردا سورىسىڭىز، بەزىسى دەيدۇ، بىزنى چوقۇم تۈركىيە ئازاد قىلىپ بېرىدۇ دەيدىغانلار بار. بەزىسى ئامېرىكا ئازاد، بەزىسى گېرمانىيە. ئۇنداق ئىش بولمايدۇ دۇنيادا. ھېچبىر دۆلەت بىز ئۈچۈن بېرىپ ئۇرۇش قىلىپ بىزنى ئازاد قىلىپ قويمايدۇ. ئەمما بىز ئۆزىمىز كۈچلۈك بولۇشىمىز لازىم، ئەمما ئازادلىقىمىز ئۈچۈن بۇ كۈچلەردىن پايدىلىنىشىمىز لازىم. ئەلۋەتتە، ئەلۋەتتە، بۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، ھازىر بۇ تۈركىيەدە ئەمدى بۇ تەشكىلاتلىرىمىزنىڭ سىياسىي، سىلەرگە ئوخشاش سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ، ئاكادېمىسىيەنلىرىمىزنىڭكى بۇ بېشىڭلارنى قاشىغۇدەك ۋاقتىڭلار يوق ھازىر. كۈندە قارىساق، ئەتىگەندە بىر ئۇنىۋېرسىتېتقا بېرىپ دوكلات بېرىۋاتىسىلەر. كەچتە بىر يەرگە بېرىپ نۇتۇق سۆزلەۋاتىسىلەر. ئەمدى مۇشۇ ناھايىتى جانلىق نامايىشلار بولۇۋاتىدۇ، ۋىلايەت، ۋىلايەتلەردە، ھەتتا ناھىيەلەردە. بۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى بىر ھەمكارلىق ئىچىدە، يەنى كوئوردىناتسىيون ئىچىدە، ئورتاق بىر ماس قەدەمدە ۋە ئورتاق بىر يېتەكچى ئىدىيە ئاساسىدا ئېلىپ بېرىلىۋاتامدۇ؟ ھەممىسى ئۆزى بىلگەن سەنەمگە دەسسەپ ماڭىدىغان ئىش بارمۇ؟ ئەمدى ھازىر بىز، بۇ تۈركىيەدە ساقلىنىۋاتقان بىر مەسىلە، بۇ ئومۇمەن قىلىپ ئېيتقاندا چوڭ تەشكىلاتلار ئارىسىدا بىر ماسلىشىش بار، بىر ھەمكارلىق بار. يەنى ھەمكارلىشىپ قانداق قىلىمىز دەپ، كۆپى شۇ شەكىلدە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەمما بىزنىڭ بەزى يېڭى چىققان قېرىنداشلىرىمىز، بەزىسى سورايدۇ، ئەركىنكا، بۇ مەن مانداق بىر ئىش قىلماقچى ئىدىم، قانداق قىلاي دەپ سورىغاندىن كېيىن، بۇ چوڭلار بىز بۇنىڭغا يول كۆرسىتىمىز. مۇنداق، مۇنداق قىلساڭلار بولىدۇ دەپ دېسەك، بۇنى ئاڭلىماقلىق. يەنى گۈزەل داۋا قىلىش، پائالىيەتنى ئاڭلىتىش، خەلقىمىزنىڭ ئۇ يەردە ياشاۋاتقان بۇ زۇلۇمنى تۈركىيەگە ئاڭلىتىش مۇھىم. ئەمما بۇنى قانداق ئاڭلىتىش؟ نەلەردە ئاڭلىتىش؟ كىملەرگە ئاڭلىتىش؟ قايسى شەكىلدە ئاڭلىتىش؟ بۇنى بىزنىڭ پېشقەدەم كونا كىشىلىرىمىزدىن مەسلىھەتلىشىپ، پىلان، پروگرام ئىچىدە ئېلىپ بارغان ياخشى دەپ ئويلايمەن. بىراز بىر چۇۋالچاقلىق بار. شۇڭا مەن بۇ رادىيو، تېلېۋىزىيە ئارقىلىق قېرىنداشلىرىمغا شۇنى دېمەكچىمەن، تۈركىيەدە ھەقىقەتەن بىز شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇر دېسەك، ئاشۇ تارىختىن كەلگەن بىر ئابرۇيىمىز بار تۈركىيەدە. تۈركىيەدە ئۇيغۇر دېگەن ۋاقتىدا تارىختا مۇنداق شانلىق مەدەنىيەت ياراتقان بىر مىللەت دەپ ئابرۇيىمىز بار. ئەمما بۇ ئابرۇينى بىز قوغداپ قېلىش ئۈچۈن ھەممىمىز بىر پىلان، پروگرام ئىچىدە ھەمكارلىشىپ، مەسلىھەت بىلەن بىر ئىشلارنى قىلىشىمىز لازىم. بىر يەرلەردە سۆزلىگەن ۋاقتىمىزدا بۇرۇنقى چوڭلار نېمە دەپتۇ؟ بىزدە ھېلىقى مۇنداق نېمە يوقچۇ؟ يەنى كەسپىي داۋا ئادىمى دېگىنىمىز شۇ. مەسىلەن، بەزى سانلارنى، نوپۇسىمىز، خىتاي ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭ سانى، ئۇنىڭدىن كېيىن لاگېردىكى كىشىلەرنىڭ سانى، بەزى ۋەقەلەرنى ئاڭلاتقان ۋاقتىدا ھېلىقى خەلقنى ئىشەندۈرۈش كۈچىمىز بولۇشى لازىم. بۇنى بولۇش ئۈچۈن داۋا قىلىۋاتقانلاردىن مېنىڭ ئىلتىماسىم، بىراز ئوقۇڭلار. يەنى يېزىلغان كىتابلار بار، ماقالىلار بار. بۇنى ئوقۇپ، بۇرۇنقىلار نېمە دەپتۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقئاراغا نېمە دەۋاتىدۇ؟ بىز تۈرك جامائەتچىگە نېمە دېيىشىمىز لازىم؟ مۇنداق بىر بىردەكلىك بولۇش لازىم بىزدە. بۇنداق بولغان ۋاقتىدا داۋامىزنىڭ ئۈنۈمى تېخىمۇ ياخشى بولىدۇ. تۈركىيەدە ياخشى بولۇۋاتىدۇ، ئەمما بەزى مۇشۇنداق چۇۋالچاقلىقمۇ بار. بۇنى ئاستا-ئاستا تۈزىتىشكە بولىدۇ دەپ ئويلايمەن. شۇ سىز دېگەندەك ئەمدى بۇ، بولۇپمۇ 2016، 2017دىن باشلاپ بۇ دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە ئۇيغۇر داۋا، ئۇيغۇرلارنىڭ مىللىي ئويغىنىش بىر ھەرىكىتى شەكىللەندى. نۇرغۇن يىل داۋالاردىن ئۆزىنى قاچۇرۇپ، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقتىن ئۆزىنى قاچۇرۇپ كەلگەن ئىنسانلىرىمىز قايتا بۇ داۋا سېپىغا كېلىشكە باشلىدى، يىغىلىشقا باشلىدى ۋە نۇرغۇن يوشۇرۇن كۈچلەر ئوتتۇرىغا چىقتى ۋە كەينى-كەينىدىن بۇ كۈچلەر ئۆز ئالدىغا پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە ئەمدى. ئاساسلىقى ياشلىرىمىزمۇ دەيلى. ئەمدى ئەمما بۇ يەردە بۇ ھەممىمىزنى سۆيۈندۈرىدىغان بىر ياخشى بىر ھادىسە. ئەمما بۇ يەردە بۇرۇنقى تەشكىلاتلىرىمىزنى پائالىيەت ئېلىپ بارغان ۋاقتىدا ئىنكار قىلمىغان ئاساستا، ئۇلارغا تەنقىد ئاساسىدا ۋارىسلىق قىلغان ھالدا، ئۇلارنىڭ يېتىشەلمىگەن يەرلىرىنى كۆرۈپ، ئۇلارغا بىر ماسلىشىپ بېرىدىغان بىر قەدەم بىلەن، ئۇلاردىن بىر مەسلىھەت بىلەن، چۈنكى بۇ داۋانىڭكى دۇنيا خەلقئارا سىياسەتلەردە قوللىنىپ كەلگەن بىر تەلەپپۇز بار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەمدى. بىر يېتەكچى ئىدىيەسى بار. بىز شۇنىڭغا ماس ھالدا بىر يېتەكچى ئىدىيەنى تۈزۈپ چىققان خەلقئارا ھوقۇقچىلارغا تايىنىپ تۇرۇپ، ئەينى ۋاقىتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلۇپ چىققان ۋاقتىدا. شۇڭا بۇ نېمىنى، سىياسىي تەلەپپۇزىمىزنى يېتەكچى ئىدىيەمىزدىن نېمە قىلماسلىقىمىز كېرەك. بۇ يەردە بۇ دېموكراتىك كىشىلىك ھوقۇق پىرىنسىپلىرى ۋە غەربنىڭ قىممەت قارىشى، بۇنى ئىنكار قىلماسلىقىمىز كېرەك. سۇبيېكتىپ ھېسسىياتىمىزغا بېرىلمەسلىكىمىز كېرەك. بۇ داۋانى ھېسسىيات بىلەن ئەمەس، بۇ چەت ئەلدە ئاساسەن ئەقىل بىلەن قىلىدىغان گەپ ئەمدى. شۇڭا بىر، بىزدە ھازىر شۇ خاھىش بار. يېڭى چىققان كۈچلەر كونىلارنى ياراتمايدۇ، پۈتۈنلەي بەزىسى ئىنكار قىلىدۇ. ئۇنىڭدىكى ھەممىسى ئۆز ئالدىغا لىدەر. ئۇنىڭدىن كېيىن بىر نېمە يوق. سىز دېگەندەك كوئوردىناتسىيون، ھەمكارلىق يوق. ھەمكارلىق يوق. مەسىلەن، سىز 90 نەچچىدە تۈركىيەگە كەلدىڭىز. تۈركىيەگە كەلگەندىن كېيىن گېزىت چىقاردىڭىز، چوڭلارنىڭ ئارقىسىدا جۈگۈرۈپ يۈردىڭىز، تەشكىلاتلارغا كىردىڭىز. ھازىر مانا مۇئاۋىن رەئىس بولدىڭىز. يەنى بۇ داۋا مۇشۇنداق ماڭىدۇ. يەنى بىزنىڭ ياشلىرىمىز بەزى تەشكىلاتلارغا كىرىپ، ئاشۇ يەردە، ئاشۇ ياشلار تۆۋەندىن باشلاپ يۇقىرىغىچە تىرىشىپ، ھەمكارلىشىپ، ئوپچە ھەرىكەت قىلساق تېخىمۇ ياخشى. ئەمما، مەسىلەن، يېقىندا كېلىپ تەشكىلات قۇرىمەن دەپ يۈرگەن بالىلار بار. مەن دەيمەن، بۇ كېرەك يوق. يەنى بىزنىڭ ئۇ قەدەر كۈچىمىز يوق چەت ئەلدە. كۈچنى بىرلەشتۈرۈشىمىز لازىم. بىرلەشتۈرۈپ، مېنىڭ ياشلارغا تەۋسىيەم شۇنداق ياخشى، ياشلار ھازىر تۈركىيەدە كۆرۈلمىگەن بىر شەكىلدە ۋەتەنگە قايتالمىغاندىكىن، بۇرۇن ھېچقانداق ئۇنىۋېرسىتېت، بىر يىغىن بولسا ئۇيغۇر بالىلارنى ئىگىلەنمەيتتۇق. ھازىر ئاللاغا شۈكۈر، مەسىلەن، ھەممىسىنىڭ ئاتا-ئانىسى لاگېرغا كىرگەندىن كېيىن، تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەت ھازىر ۋەتەن بىلەن كېسىلگەندىن كېيىن، ئۈزۈلگەندىن كېيىن، پۈتۈن ئوقۇغۇچىلار نېمە قىلىمىز دەيدىغان مەيدانغا چىقىغلىق ھازىر. مەسىلەن، يېتىشكەن ناھايىتى ياخشى بالىلار بار. بۇ بالىلارغا تەۋسىيەم، سىز ئۆزىڭىز ياخشى كۆرىدىغان، ئىدىيىڭىزگە مۇۋاپىق بولغان بەزى تەشكىلاتلارغا كىرىپ، شۇ تەشكىلاتتا چوڭلار بىلەن بىرگە پائالىيەت قىلىپ، ئاستا-ئاستا شۇ قوشۇنىمىزنى زورايتىشنىڭكى يولىنى قىلىشىمىز لازىم دەپ ئويلايمەن. مېنىڭ ياشلارغا تەۋسىيەم، داۋاغا كىرىڭلار، يېزىڭلار. تۈركىيەدە نۇرغۇن ياخشى شەرت-شارائىتلار بار. ژۇرناللاردا، مەسىلەن، ھەممىمىز داۋا قىلىمىز دەيمىز. ھازىر نۇرغۇن ژۇرناللاردىن ماقالە تەلەپ قىلغىلىق. شۇنداق جىق ئوقۇغان ئادىمىمىز بار دەيمىز، ماقالە يازىدىغان ئادىمىمىز يوق. يەنى بىز ھەر ساھەدە يېتىشىمىز لازىم. ئوقۇغانلار، قەلىمى بارلار قەلىمى بىلەن، نۇتقى بارلار نۇتقى بىلەن، پۇلى بارلار پۇلى بىلەن، ھەر ساھەدە بۇ قىلىدىغان ئىشىمىز ناھايىتى جىق. بۇنى ھەمكارلىشىپ، بىرلىكتە بەزى تەشكىلاتلارغا كىرىپ، شۇ تەشكىلاتتا ئەڭ تۆۋەندىن يۇقىرىغىچە، كەلگۈسىدە رەئىسمۇ بولالايسىز، ئەگەر ياخشى تىرىشىپ، داۋا قىلىپ، ئۆگىنىپ ئۇ يەردە بىر نەرسە. بىر كۈندە بولىدىغان ئىش يوق بۇ يەردە. ئەلۋەتتە. مېنىڭ ياشلارغا تەۋسىيەم شۇ. ئەمدى شۇ ناھايىتى توغرا دېدىڭىز. ئەمدى ھېلىقى يېڭى بىر كۈچ چىققان ۋاقتىدا ھاياجان بولىدۇ بىراز، ئۇنىمۇ توغرا چۈشىنىش كېرەك مەلۇم نۇقتىدىن. بىراز يېڭى چىققاندىكىنلا ناھايىتى ئالدىراپلا باشقىلارنى ئىنكار قىلىدىغان، بىر چاتاق يېرى، سەن قىلغاننى مەنمۇ قىلالايمەن دەيدىغان بىر خاھىش بار-دە بىزدە. سەن قىلغاننى مەنمۇ قىلالايمەن ئەمەس، سەن قىلالمىغاننى مەن قىلىمەن، سەن يېتىشەلمىگەن يەرلىرىڭنى مەن قىلىمەن، مەن ئۇنى تولۇقلايمەن بولۇشى كېرەك. ئەمما سەن قىلغاننى مەنمۇ قىلىمەن دەپ، ئەتىگەندە بىرسى ئامېرىكا كونگرېسسىگە كىرسە، چۈشتىن كېيىن يەنە بىرسى گۈلدۈرەپ كىرىپ، ساناتوغا ئەتىگەندە بىرسى كىرسە، كەينىدىن يەنە بىرسى كىرىپ، ئىككىسىنىڭ گېپى ئىككى خىل. بۇ ناھايىتى ئەمدى بۇ ھازىر بىزنى ئەندىشىگە سېلىۋاتقان بىر مەسىلە ئەمدى. ئەلۋەتتە، ئۇ بەزى قېرىنداشلىرىمىزنىڭ، ياشلىرىمىزنىڭ ھېسسىياتىنى توغرا چۈشىنىشكە بولىدۇ، ئەمما بۇ يەردە بىراز سوغۇققانلىقنىمۇ ئۆگىنىش كېرەك. ئەمدى ئۇ داۋا ئېلىپ بېرىۋاتقان، ھازىرغىچە بۇ داۋانىڭكى باشلامچىسى بولۇپ كېلىۋاتقان تاكى لىدەرلىرىمىزدىن تاكى تۆۋەنگىچە غوللۇق سىياسىي پائالىيەتلىرىمىزگىچە ھەممىسىنىڭكى ئۇزۇن يىللىق بىر سىياسىي كەچمىشى بار، كۈرەش تارىخى بار، ھەممىسى سىناقلاردىن ئۆتكەن، تەجرىبىسى بار ھېچ بولمىسا. بۇ يەردە ياشلىرىمىز پۈتۈنلەي ئىنكار قىلىش نېمىسى بىلەن ئەمەس، كونىلارنىڭكى نە تەنقىدىي ئاساستا، ئۇلارغا ۋارىسلىق قىلغان ئاساستا ئەپ ماڭسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن مانا ھازىرغىچە ئۇيغۇر ياشلىرىنى تەربىيەلەش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەڭ مۇھىم خىزمەت پروگراممىلىرىنىڭ بىرى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى زاتەن 10 نەچچە يىلدىن ياقى ئۇيغۇر ياش رەھبەرلىرىنى تەربىيەلەش كۇرسى ئۆتكۈزۈپ كېلىۋاتىدۇ يىلدا. ھازىر ھەر يىلدا ئىككى، ئۈچ قېتىم ئۆتكۈزۈۋاتىمىز بۇنى. بىزنىڭ بىر مەقسىتىمىز شۇ، بىزنى قانچە بۇ، بىزدىكى بۇ ۋەزىپىنى، بىزدىكى بۇ ھوقۇق مەنسەپنى ياشلىرىمىز قانچە تېز ئۆتكۈزۈۋالسا، شۇنچە خوش بولىمىز. مەن شۇنى ئارزۇ قىلىمەن. بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 30 نەچچە كىشى رەھبەرلىك ئېتىپ، ھەممىسى شۇنى ئارزۇ قىلىمىز ئەمدى. شۇڭا يېڭى ياشلىرىمىز چىققان ۋاقتىدا سۆيۈنىمىز. شۇڭا بۇ يەردە بەك ھېلىقى يالغۇز ئاتنىڭ چېڭى چىقمايدۇ دەيدىغان گەپ بار. چېڭى چىقسىمۇ دېڭى چىقمايدۇ دەيدىغان بىزنىڭ ماقال تەمسىل بار. شۇڭا بۇ يەردە كوللېكتىپ ھالدا، چوڭلار بىلەن، پېشقەدەملەر بىلەن پاراللېل ھالدا، ماس قەدەم بىلەن كوئوردىناتسىيون ئىچىدە ئەپ بارسا، بۇ ياخشى. مەسىلەن، تۈركىيە ئوبدان باشلىغان. تۈركىيەدە ھېچ بولمىسا ھازىر تۈرك تەشكىلاتلار بىرلىكى بار، شۇنداقمۇ؟ تۈرك تەشكىلاتلار بىرلىكى بار، ھېچ بولمىسا چوڭ مەسىلىلەردە كوئوردىناتسىيە ئىچىدە ھۆكۈمەتلەر بىلەن بولغان رەسمىي ئۇچرىشىشلاردا ۋە ياكى بىرلەشمە نامايىشلاردا بۇ تۈرك تەشكىلاتلىرى، نېمە، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلىكى بىر ھەمكارلىق ئىچىدە ئىش ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىمۇ ئۆرنەك ئېلىشىمىز كېرەككى، بۇنىمۇ باشقا دۆلەتتىكى، مەيلى ئامېرىكىدا بولايلى، ياۋروپادىكى تەشكىلاتلار بولايلى، بۇنىڭدىن ئۆرنەك ئېلىپ، بىر ماس قەدەم ئىچىدە ئەپ بارساق، بولمىسا بىز ئىككى تەشكىلات بولۇپ ئىككى خىل گەپ قىلساق، خەلقئارا سىياسىي سەھنىلەردىكى ھېلىقى ئىناۋىتىمىزنىمۇ يوقىتىپ قويىمىز شۇ. ئىشەنچلىك دەرىجىمىزنى يوقىتىپ قويىمىز. ئىشەنمىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ۋاقتىدا بىزنىڭ نېمىمىزمۇ، تەسىرىمىزمۇ بولمايدۇ خەلقئارا سىياسىي سەھنىلەردە. بۇ ناھايىتى مۇھىم. ئاندىن كېيىن سىز بىر نۇقتىنى دېدىڭىز، مەسىلەن، دوغۇ پېرىنچەك ھەر قېتىم قارىلىغان ۋاقتىدا، ئاتالمىش ۋەتەن پارتىيىسىنىڭكى نېمىسى. بۇ ئاشۇ ئۇيغۇرلىرىمىز، بىزنىڭ تۈركىيەدە ئۇيغۇرلىرىمىز بىراز نېمە بىلەن، دىققەت قىلماي ئىشلەتكەن بەزى رەسىملەرنى ھەر كۈنى كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. مانا بۇ رەسىم ئۇيغۇرلارغا ئائىت ئەمەس. مانا ما فىلىم ئۇيغۇرلارغا ئائىت ئەمەس. بۇ پالان يەردىكى، پۇستان يەردە بولغان ئىش، ھېچبىر شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىسى يوق دەپ قارىسىڭىز راست. ئەمما بۇ يەردە بىز بۇرۇنمۇ بېشىمىزدىن ئۆتكەن، بەزى دىققەت قىلماي ئۈرۈمچى قىرغىنچىلىقى مەزگىلىدە بەزى رەسىملەرنى، خاتا رەسىملەرنى، ئۈرۈمچى قىرغىنچىلىقىغا ئائىت بولمىغان رەسىملەرنى ئىشلىتىپ قويۇپ، بۇ خىتاي ھۆكۈمىتى ئۇنىڭغا ئېسىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇنى تۇتۇۋېلىپ تۇرۇپ بىزگە قايتۇرۇپ ھۇجۇمغا ئۆتۈپ، بۇ ئىش بولغان. شۇڭا ئەمدى بۇ، مەنمۇ ئاۋۋالقى قېتىملىق پروگراممىدا دېدىم، مۇشۇ نۇقتىغا دىققەت قىلىش كېرەككەن. بىزنىڭ يېتەرلىك دەرىجىدە تارتىۋاتقان زۇلۇمىمىز زاتەن، بىزدەك زۇلۇم تارتىۋاتقان بىر مىللەتمۇ يوق. بۇ كۆرسىتەلەيدىغان يېتەرلىك ئىسپاتىمىزمۇ بار، يېتەرلىك رەسىمىمىزمۇ بار ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. چەت ئەللىكلەرمۇ زاتەن ھەر خىل ئۇسۇللار بىلەن، ھەتتا ساتېللىتلار بىلەن تارتىپ ئەكېلىپ، ئېلان قىلىۋاتىدۇ. شۇڭا مەيلى تەشكىلاتلىرىمىز بولسۇن، مەيلى شەخسلىرىمىز بولسۇن، رەسىم ئىشلەتكەن ۋاقتىدا، فىلىم ئىشلەتكەن ۋاقتىدا ۋە ياكى سانلىق مەلۇماتلارنى ئىشلەتكەن ۋاقتىدا بۇنىڭغا ناھايىتى يۈكسەك دەرىجىدە ئەھمىيەت بەرمىسەك، ئاشۇ بىر قېتىم بۇ يەردە ئىشەنچنى يوقىتىپ قويساق، بۇ داۋاغا ئومۇمىي نېمىسى بولىدىغان ئىش. خوش، ئەركىن ئەكرەم ئەپەندىم، دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم، ئەمدى بۇ تۈركىيەدە ھازىر يەنە، ئەمدى ھازىر كېلىۋاتىدۇ تۈركىيەدىن، شۇ ھەر ئاي دېگۈدەك بىر مۇنچە ئۇيغۇرلار ياۋروپا ئەللىرىگە كېلىپ، ھەر خىل يوللار بىلەن كېلىپ سىياسىي پاناھلىق تىلەۋاتىدۇ ۋە سىياسىي پاناھلىقىمۇ ناھايىتى تېز قوبۇل بولاۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ تۈركىيەدىن قاچاق يوللار بىلەن بۇلغارىستانغا كەلگەن بەش بالا قېرىندىشىمىز. ئۇ قانۇنسىز چېگرىدىن كىرگەندە تۇتۇپ تۇرۇلۇپ، ھازىرغىچە نۇرغۇن مەھكىمىلەر بولۇپ، ئاخىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئارىلىشىپ، خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ھەتتا ياۋروپا پارلامېنتىنى تارتىپ ئارىلىشىپ، بۇ بالىلارنى يېقىندا قويۇپ بەردى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، بىزنىڭ ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم مۇشۇ ھەپتىنىڭ بېشىدا بېرىپ، ئۇلارنى يوقلاپ، ئۇلارنى بىر ئورۇنلاشتۇرۇپ، بۇلغارىيە ھۆكۈمىتى بىلەن كۆرۈشۈپ، ئۇلارنىڭ ئادۋوكاتى بىلەن قايتا كۆرۈشۈپ، تېخى ئاخشام يېنىپ كەلدى بۇ قېرىنداشلىرىمىزغا. ھازىر قويۇپ بەرگەن سىرتتا ھازىر بۇ قېرىنداشلىرىمىز. ھېچ بولمىسا بىر خاتىرجەم بولدۇق، ئۇف دېگەن بولدۇق. شۇڭا بۇ يەردە ئەمدى تۈركىيەدە بۇ ئۇيغۇرلارنىڭ يەنە ئەڭ زور دۇچ كېلىۋاتقان مەسىلىسى نېمە ھازىرقى مەسىلە ئەمدى؟ بۇ ھەر خىل مەسىلە چىقىۋاتىدۇ، ھەر كۈنى بىر پروبلېم. ئۇنىڭغا پۇل يىغىش مەسىلىسى بولۇۋاتىدۇ، بۇنىڭغا ئىئانە توپلاش مەسىلىسى بولۇۋاتىدۇ، ئۇنىڭغا دورا ئېلىش مەسىلىسى بولۇۋاتىدۇ. ئەڭ چوڭ مەسىلە نېمە ھازىر ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان بۇ قىيىنچىلىق دەيلى؟ تۈركىيەدىكى ئەڭ چوڭ مەسىلە ئىقتىسادىي مەسىلە. شىمدى، شۇنداق ياخشى مەن كۆرۈشكەن، مەن تونۇيدىغان، ھەم مەن كۆزىتىۋاتقان ئۇيغۇرلارنىڭ كۆپى دۇچار بولۇۋاتقان مەسىلە ئىقتىسادىي مەسىلە. بۇ ھەم تۈركىيەنىڭ ئىقتىسادى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. شۇڭا ھېلىقى بىز ئۇزۇن يىلنىڭ ياقى تۈركىيەدە ياشاۋاتىمىز. ئەمدى بۇرۇن نىسبەتەن ئىش تېپىش ئاساندى تۈركىيەدە. ھازىر خىزمەت تېپىشمۇ يامان قىيىن ئەمدى. بىر 5 مىليون چەت ئەللىك بار، ئويلاپ بېقىڭ. 5 مىليون چەت ئەللىك دېگەن گەپ ياۋروپادىكى بىر دۆلەتنىڭ نوپۇسى ئەمدى. شۇنى شۇ چوڭلۇقتا، شۇ كۆپچىلىكتە بىر چەت ئەللىك نوپۇسى بار. بۇلارنىڭ كۆپى قاچاق ئىشلەيدىغانلار بار. يەنى بۇنداق بولغاندىكىن ئۇيغۇرلار ئەڭ چوڭ، ئەڭ كۆپ دۇچار بولۇۋاتقان مەسىلە ئىقتىسادىي مەسىلە. ئۇنىڭ ئۈستىگە ئۇيغۇرلارنىڭ كۆپى ئىستانبۇلدەك دۇنيانىڭ ئەڭ قىممەت شەھەرلىرىدىن بىرىدە ياشايدىغان بولغاچقا، ئۇ يەردە ئۆي ئىجارىسى ئاجايىپ قىممەت ئەمدى. شۇڭا ئۇ يەردە ئۆي ئىجارە تۆلەپ، بۇ يەردە ئىشلەپ جان بېقىش بىراز قىيىن. ئەڭ كۆپ دۇچار بولۇۋاتقان مەسىلە بۇ، خىزمەت تېپىش ۋە ئىقتىسادىي مەسىلە. بۇنى ھەل قىلالايدىغان ئۇيغۇرلار بۇنى ھەل قىلالىسا، مەن تۈركىيەدە قېلىشىنى تەۋسىيە قىلىمەن. ئەگەر بۇنىڭدا ھەقىقەتەن كۆزىمىز يەتمىسە، مۇمكىن قەدەر ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ھازىر ئەمدى قويۇلۇپ كەتكەنلەرمۇ يامان جىقچۇ. مەسىلەن، بىرسىگە مەن ياۋروپاغا كېتىمەن، ياردەم قىلامسەن دېسە، ياردەم قىلالمايمەن دەيدىغان ئادەم يوق. ھەممىسى دەيدۇ، مەن چاتاق يوق، گېرمانىيەگە ئاپىرىپ قويىمەن سېنى ئۇ يەرگە دەپ. ئەمدى ئالدىنىپ كېتىۋاتقان ئەھۋال ناھايىتى جىق. شۇڭا دىققەت قىلسا ئۇيغۇرلار، ھېلىقى سىزمۇ بىلىسىز، ئۇ يەرلەرگە ئۇنداق بىرسى ئېچىقىپ قويىدىغان ئىش قىيىن ئەمدى. ھازىر نىسبەتەن بەزى دۆلەتلەر ۋىزىدا ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىۋېتىپتۇ. ئەنقەرەدە ۋىزىگە كىرىۋاتقانلار بار بەزى ياۋروپا دۆلەتلىرىگە. كۆپى ئېلىۋاتىدۇ. مۇشۇنداق قانۇنىي يول بىلەن دوكۇمېنتلارنى تەييارلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق ياۋروپا دۆلەتلىرىگە، باشقا دۆلەتلەرگە بېرىشنىڭكى يولىنى قىلسا، كېتەلەيدىغانلار كەلگۈسى ئۈچۈن نېمە قىلسا ياخشى بولىدۇ. مەن مۇشۇ يەردە بىر تىجارەت يولى تېپىپ، بىر جان بېقىشنىڭ يولىنى تېپىپ قىلالايدىغانلار مۇشۇ يەردە قىلسا دەپ ئويلايمەن. 2021-يىلدىن تارتىپ تۈركىيەدە چەت ئەلدىن گۆش ئىمپورت قىلىشنى توختىتىدىكەن. ئۇنداق توختاتقان تەقدىردە چارۋىچىلىق تەرەققىي قىلدى تۈركىيەدە. بۇ چارۋىچىلىق بىر دۆلەت. ھازىر ئۇيغۇرلاردا بۇ باقمىچىلىق بىلەن قوي بېقىپ سېتىپ، بۇنىڭ بىلەن جان بېقىۋاتقان ئۇيغۇرلار بار. بۇ جەھەتتە تەرەققىي قىلىۋاتىدۇ. ئەمدى ھازىر چەت ئەلدىن گۆش ئىمپورت قىلغان بولغاچقا، ھېلىقى پايدا ئازچۇ. پايدا ئاز بولغاچقا، ئۇيغۇرلارنىڭ بەزىلىرى، يا بۇ باقمىچىلىقتىمۇ پۇل يوقكەن، مەن بۇنداق قىلسام كەلگۈسىدە مەن بۇنىڭدىمۇ پۇل تاپالمايدىكەنمەن دەپ تاشلىۋېتىۋاتقان بەزى دوستلىرىمىز بار. شۇڭا مېنىڭ تەۋسىيەم، تۈركىيە خەلقىدىمۇ بۇ مەسىلە بار. چارۋىچىلىق، يېزا ئىگىلىك، بۇنىڭدا چەت ئەلدىن ئىمپورت قىلىدىغان بولغاچقا تۈركىيەدە بۇ ئۆزى بۇ يەردە بۇ ئىشنى تەرەققىي قىلدۇرۇش تەس ئەمدى. ھېلىقى رىقابەت قىلىپ بولالمايدۇ. چەت ئەلدىن گۆشنى ئەكەلگەندىكىن بۇ يەردىكى گۆشنىڭ باھاسى ئەرزانشىيدۇ. ئەرزانشىغاندىكىن يەم قىممەت قوي باقىدىغانغا. قوي قىممەت بولغاچقا، ھېلىقى پايدا ئېلىش نىسبىتى ئاز بولىدىكەن، پايدا ئاز بولىدىكەن. ئەمدى ھۆكۈمەت قارار ئالدى، 2021دىن تارتىپ گۆشنى ئىمپورت قىلىشنى توختىتىمىز دەپ. بۇنداق قىلغان تەقدىردە تۈركىيەدە تىرىشسا، 1-2 يىل قىينىلىدۇ. بىراز دەسمىسى بار، بىراز پۇلى بار ئۇيغۇرلارنىڭكى مەن مۇشۇ يەردە تەرەققىي قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ئاينىدا قىلسا ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمما پەقەت نۆل مەبلىغى بار، پۇلى يوق، مۇنداق قىينىلىۋاتقان ئۇيغۇرلار بىر يولىنى تېپىپ، ئاينىدا خىزمەت تېپىش ئىمكانى بار دۆلەتلەرگە كەتسىمۇ بولىدۇ دەپ ئويلايمەن. ھەقىقەتەن بۇ تۈركىيە بىزنىڭ ئىككىنچى ۋەتىنىمىز. بىز بۇ غەرب دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ھەممىمىز ھەر يىلى ھېچ بولمىسا بىر ئىككى قېتىم شۇ تۈركىيەگە بارىمىز ئەمدى. ئۆزىمىزنىڭ ۋەتىنىگە بارغاندەك ھېس قىلىمىز. تىلىمىز بىر، دىلىمىز بىر، قېنىمىز بىر. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى دۇنيادا ئەڭ گۈزەل دۆلەتلەرنىڭكى بىرسى ئەمدى. بۇ تۈركىيە، مۇمكىن بولسا تۈركىيەدىن ئايرىلماسلىق كېرەك. بۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، ھازىر مۇشۇ غەرب دۇنياسىدا ياشاۋاتقان پۈتۈن قېرىنداشلىرىمىز، مەيلى كانادادا بولسۇن، ئامېرىكا بولسۇن، ياۋروپا دۆلەتلىرىدىكىلەر بولسۇن، بىز قېرىغان ۋاقتىدا ئىنشائاللاھۇ ۋەتىنىمىز مۇستەقىل بولۇپ قالار. بىز پېنسىيەگە چىققان ۋاقىتتا تۈركىيەدە ياشايمىز دەپ، ھازىردىن تارتىپ تاپقان تەگىنىگە تۈركىيەدىن يەر زېمىن ئېلىۋاتىدۇ ئەمدى. چۈنكى تۈركىيەنىڭ شۇنداق بىر گۈزەللىكى باركى، بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنى ئەمدى. بۇ نېمىدىن، ھەر جەھەتتىن ئەمدى. ئەمما ئەمدى ئىقتىسادىي مەسىلە بەك مۇھىم. ئامالسىز قالغان ۋاقتىدا، موھتاج ھالغا چىقىپ قالغان ۋاقتىدا. شۇڭا ئۆتكەندە بىز مۇشۇ ياۋروپا، غەرب دۇنياسىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز ئارىسىدا تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز، قىيىن ئەھۋالدا قالغان قېرىنداشلىرىمىز، ئاغزىغا تارتىپ قالغان، جىددىي قىيىنچىلىققا قاپ قالغان قېرىنداشلىرىمىزغا ياردەم بېرىش كامپانىيەسى ئېلىپ بارغان. بۇ كامپانىيە ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولايلى ياكى گېرمانىيەدىكى تەشكىلاتلار ۋە ياكى باشقا دۆلەتتىكى تەشكىلاتلار ھەر قېتىملىق يىغىنلىرىدا، مەشرەپلىرىدە، توپلانتىلىرىدا شۇ تۈركىيەدىكى قېرىنداشلارغا ياردەم قىلىش ھەققىدە چاقىرىقىنى دائىم يېڭىلاپ كېلىۋاتىدۇ. يەنى بۇ يەردە ۋاپادار، ئۇيغۇر خەلقى ناھايىتى ۋاپادار، بىر-بىرسىگە ياردەم بېرىش بىر ئەنئەنىسى بار. ناھايىتى ئېسىل بىر ئەخلاقى بار. ئەمدى ھازىر قىيىنچىلىق تارتىپ قالسا چىداپ تۇرالمايدۇ، ئۆزى ئاچ قالسىمۇ. ئەمدى ھازىر ئاللا رازى بولسۇن، پۈتۈن غەرب دۇنياسىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزدىن ناھايىتى كۆپ تىرىشچانلىق قىلىپ ياردەم قىلىۋاتىدۇ. مۇمكىن بولسا بۇ ياردەمنى يەنىمۇ كۆپەيتسە، چۈنكى بىز بۇ يەردە، گېرمانىيەدە مەسىلەن، مەن ئاغرىپ قالسام، ئۆھ دەپ يۆتەلسەم بۇ يەرگە 10دان دوختۇر يۈگۈرۈپ كېلىدۇ. پۈتۈن داۋالىنىشىم ھەقسىز، بىر تىيىن تۆلىمەيمەن. ئەمدى ئۇ يەردە ئىشسىز قالسام، ھۆكۈمەت ئىشسىزلىق پۇلۇمنى بېرىدۇ. ئىجتىمائىي پاراۋانلىقىمنى بېرىدۇ، ئۆيۈمنىڭ كىراسىنى تۆلەيدۇ. ئەمما ئۇ يەردە ئۇنداق بىر ئىمكانىيەت يوق. بولمىغاندىكىن بۇ يەردە قېرىنداشلىرىمىز شۇنداقلا بىر ئۆينىڭ كىراسىنى تۆلىمەي، ئاغرىپ تارتىپ قېلىپ، داۋالىنالماي قالسا، بۇ يەردە ھاياتى ئەمدى بۇ يەردە خەتەرگە ئۇچرايدىغان گەپ. شۇڭا بولۇپمۇ بۇ مەسىلىدە غەرب دۇنياسىدا ياشاۋاتقان بىزنىڭ ۋاپاكار، پىداكار، قەدىردان قېرىنداشلىرىمىزدىن يەنە بۇنى قايتا-قايتا بىز ئىلتىماس قىلىمىز. مۇمكىن بولسا قولىمىزدىن كەلگەنچە نېمىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ قىيىن ئۆتكەلدىن بۇ ئۆتۈۋېلىشىغا قولىمىزدىن كەلگەن ياردەمنى قىلساق، بۇنىڭكى ھەم مىللىي نۇقتىدىن، ھەم دىنىي نۇقتىدىن بۇنىڭكى ئەھمىيىتى، نېمىسى، ساۋابى ناھايىتى يۇقىرى بولىدۇ دەپ ئويلايمەن. خوش، ئەركىن، دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم، ئاخىرىدا قوشۇمچە قىلىدىغان بىرەر سۆزىڭىز، يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ ئاڭلىساق، ئۇنىڭدىن كېيىن پروگراممىنى ئاستا-ئاستا تۈگەتسەك دەيمەن. ئاخىرقى سۆزۈم ئەمدى بۇ 2-ئاينىڭ 5-كۈنى غۇلجا ۋەقەسىنىڭ خاتىرىلەش پائالىيىتى بولىدۇ ئەنقەرەدە. بۇ بۈيۈك بىرلىك پارتىيىسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىرلىكتە بۇ ئەنقەرەدە 2-ئاينىڭ 5-كۈنىدىكى غۇلجا قەتلىئامى ۋە جازا لاگېرلىرى تېمىسىدا بىر ئىلمىي مۇھاكىمە، بىر كۈنلۈك، بىر يېرىم كۈنلۈك بىر يىغىن چاقىرىلماقچى. ئىمكانى بار ئىستانبۇلدىن، باشقا يەرلەردىن كېلەلەيدىغانلارنىڭ كېلىپ قاتنىشىشىنى ئىلتىماس قىلىمەن. ئەڭ ئاخىرىدا دەپ قويىدىغان گېپىم، ھەقىقەتەن تۈركىيەدە ھېلىقى بۇ تەشكىلاتلار، ئۇيغۇرلار ھەل قىلالايدىغاننىڭ سىرتىدا ئەمدى ئۇيغۇرلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە تۈرك تەشكىلاتلىرى بەزى ياردەملەرنى قىلىپ، ۋاقىتلىق ھەل قىلىۋاتىدۇ. تۈركىيەدە ناھايىتى جىق ئۇيغۇرلارنىڭ قىيىنچىلىقى بار. ياش بالىلار. مەسىلەن، مېنىڭ تەۋسىيەم، ئەڭ ئاخىرىدىكى تەۋسىيەم شۇ. بۈگۈن ئۆزبېكىستاندىن مۇشۇ پۈتۈن تۈركىيەدىكى رېستورانلارغا قارىسىڭىز، بىر 50 مىڭ ئەتراپىدا ئۆزبېك، بۈگۈن ئۆزبېك ياشلار رېستوراندا ئىشلەيدۇ. ئالغان مائاشى ناھايىتى ئاز. ئۇيغۇر ياش بالىلارغا تەۋسىيەم، يەنى ئاز مائاش بولسىمۇ، بىر يەردە ئىشلەپ، ئاستا-ئاستا تەرەققىي قىلىش ئىمكانى بار تۈركىيەدە. بىزدە بالىلاردا، مەن سۆزلەشكەن بالىلاردا، مەسىلەن، بىر دودىلا مۇنداق جىق مائاش ئالسام، جىق پۇل تاپسام، مۇنداق بىر پىكىر باركەن. ھەممە ئادەم، ئەلۋەتتە، پۇل تېپىش، جىق مائاش بولسا دەپ ئويلايمىز، ئەمما ئاستا-ئاستا بۇ، شۇڭا ھېلىقى ياش بالىلار يېتىپ، ياخشى ئىش تاپىمەن دەپ كۈتكەننىڭ يېرىگە، ئورنىغا، مەنچە بىر يەرلەردە ئىشلىشى لازىم، مۇشۇ يەردە بىر ھاياتىنى قامداشنىڭ يولىنى ئىزدىشى لازىم دەپ ئويلايمەن. يەنى ياردەم بىلەن ياشاۋاتقان جىق ياشلىرىمىز بار. ئەمدى تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى، بەزى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى ياردەم قىلىۋاتىدۇ، شۇنداق كۈنىنى ئۆتكۈزۈۋاتىدۇ. ئەمما بۈگۈن 50-60 مىڭ ئۆزبېك ياش بالىلار كۈتكۈچى بولۇپ، ئاشخانىلاردا كۈتكۈچى مۇئاۋىنى بولۇپ، قاچا يۇيۇپ، ھەر خىل ئىشلاردا، بۇ ئىش ناچار ئىشكەن دەپ قارىماي ئىشلەپ، جېنىنى بېقىشقا، ھەتتا ئائىلىسىگە پۇل ئېۋەتىپ، شۇنداق جان بېقىۋاتىدۇ. مەن ئۇ ئۆزبېكلەر بىلەنمۇ ئانچە-مۇنچە سۆزلىشىمەن. شۇڭا مەن تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا تەۋسىيەم، بولۇپمۇ ياش بالىلار بىر يەرلەردە خىزمەت تېپىپ، مائاش ئاز بولسىمۇ ئىش تېپىپ، مۇشۇ يەردە يىلتىز تارتىشنىڭكى يولىنى ئىزدىشىمىز لازىم. بۇ ناھايىتى توغرا دەيسىز. ئەمدى بۇ غەرب دۇنياسىدىمۇ، ياۋروپادىمۇ بۇ ئاسماندىن دوللار ياغمايدۇ. بۇ تىرىشچانلىق قىلىش كېرەك، جاپا تارتىش كېرەك. مەسىلەن، مەن ئۆزۈم بۇ يېڭى گېرمانىيەگە كەلگەن ۋاقىتتا 20 نەچچە يىل بۇرۇن، مەن 2 يىل، 3 يىل قاچا يۇدۇم شۇ تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ رېستورانىدا. بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم مەخسۇس خېلى ئۇزۇن يىل بىر تەرەپتىن ئىنقىلاب قىلدى، بىر تەرەپتىن پىسا توشۇتتى. پىسا نېمىسى، سېرۋىس قىلاتتى. بۇ يەردە باشقا قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى شۇ، ناھايىتى ئېغىر جاپالارنى بېشىدىن ئۆتكۈزگەن بىر ئۆتكۈنچى دەۋر بولىدۇ. ھەم قىيىن ئۆتكەللەردىن ئۆتتۇق. شۇنداق جاپالىق ئىشلىدۇق. شەنبە، يەكشەنبىمىز يوق، 10 سائەتلەپ، 10 سائەتلەپ. ھازىرمۇ بۇ داۋام قىلىۋاتىدۇ ئەمدى. شۇڭا ھەممە يەردە قازاننىڭ قۇلىقى تۆت دەيدۇ، ئىشلىسەڭ چىشلەيسەن دەيدۇ. شۇ تىرىشچانلىق قىلىدىغان گەپ، غەيرەت قىلىدىغان گەپ ئەمدى. خوش، رەھمەت، ھۆرمەتلىك دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم، بۈگۈن بەرگەن بۇ گۈزەل مەلۇماتىڭىز ئۈچۈن. ئىنشاللا بۇنىڭدىن كېيىن سىز بىلەن پات-پات باشقا تېمىلاردا سۆھبەتلىشىشكە تىرىشىمىز ۋە سىزگە خەيرلىك ئاخشاملار، خەيرلىك كېچىلەر تىلەيمەن. رەھمەت سىزگە. رەھمەت. رەھمەت سىزگە. ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، سىلەرنىڭ كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭكى نەق مەيدان سۆھبەت پروگراممىسى. بىز يۇقىرىدا ئۇيغۇر داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ تۈركىيەدىكى ئەڭ يېڭى يۈزلىنىش، تەرەققىيات يۈزلىنىشى ھەققىدە ئەنقەرەدە ئىستىقامەت قىلىپ تۇرۇۋاتقان دوتسېنت دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم بىلەن بۇ ھەقتە سۆھبەت ئېلىپ باردۇق. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە يەنە شۇنى ئەسكەرتىپ قويماقچىمەن. ئەسلىدە بىز بۈگۈن بىر قانچە كۈن بۇرۇن بەرگەن ئېلانىمىزدا گېرمانىيە ۋاقتى سائەت چۈشتىن كېيىن سائەت 4تە، تۈركىيە ۋاقتى سائەت 6دە ئۇيغۇر داۋاسىنىڭ ئامېرىكىدىكى تەرەققىيات يۈزلىنىشى ھەققىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىم بىلەن بىر سۆھبەت ئورۇنلاشتۇرغان، ئەمما بەزى جىددىي سەۋەبلەر تۈپەيلىدىن بۇ سۆھبەتنى بىز بۈگۈن كەچ گېرمانىيە ۋاقتى سائەت 7، تۈركىيە ۋاقتى سائەت 9 كېچىكتۈرۈشكە مەجبۇر بولدۇق. ئىنشاللا بىرازدىن كېيىن گېرمانىيە ۋاقتى سائەت يەنە بىردەك 7، ۋە تۈركىيە ۋاقتى سائەت 9، ئامېرىكا ۋاقتى چۈش سائەت 1دە بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ۋە بۈگۈن كەچتىكى پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭ، خەير خوش.